سلام تختاتلت نايز channel كما يتخونو تبوك تكونو ناي وترو تمنيتنان بحقنانيو لومون كم وترو حقدسن واناويانن مهارتن النقاقحتن زبلنا يوم زيناتاتن حبريتانتن تنان حزنا لكم متينا لنا كساب مودة تنايز مدب مسانا كتصنحو بخبر نقدمكم عمكو زلو حبريتا قلتي في زك اير زلو كنتات كنركن فتنينا لايك مقبار شير مقبار ريتوغ من حسابكم عندما بهانات من قد مقداف ناي وترو تعويتنا نتكل تقبروا حاجة زي ما دقيمنا دقاقيمنا كنا مسجن نفتو أقدسي حبريتات كنرينا let's start بزي زبهال زلو من جمر كان تحازوهم فتنينا between Eritrea and Ethiopia, mediated by Saudi Arabia and Italy, have hit a deadlock, sources report. Eritrea insists on prioritizing the implementation of the 2000 Algiers Agreement, which ended their 1998-2000 border war and awarded Badme to Eritrea via a boundary commission. Asmara demands Ethiopia's full withdrawal from disputed areas before broader talks, a stance Ethiopia has not recently countered publicly. Ethiopia's earlier calls for dialogue have been rebuffed. No further mediation is scheduled, dimming prospects for resolution. Unconfirmed Ethiopian military movements near Tigray, raising tension concerns. The stalemate highlights the persistent no war, no peace dynamic in the Horn. مچم إذا حبريتا زيا بيمان تقامن تنكساغ زلا قدايا أقداسيت قداي ونيا بسعود عرب شمقلنا يفتن كم زنبرة قبتون كم كم زفتنت زقلت حبريتا لو إذا حبريتات زي مبزحت قزي بحبو زوت حبريتاتاتيو قمتات كن وسد نخلينا بتفل عليه من قد قمت كتوسد تخلي حكابتي إنهم ببون نريون بوغن إيرترا مبزحت قزي حبريتا كم زي صغير دوت أيقونن جن بوغن إثيوبيا أتوم دبلومات بحالو تفل عليه أجندة تاتون سلوزلهم يوتسيت حبريتا أجي تقلال فتنين برني الكاك تزار باي تخلنيها سلمنتاي أتي إيرتران إثيوبيان كاب معلتنا معلتي أبز حلفة ناي فورين ريليشنز بلو ناي بحكي على فورين ريليشنز ولا فورين بوليسيز بلو اف بيز بلو فورين بوليسي مثلا ناي بحكي ابي ماجازين كمون كالوت بزحات بايكونوميست كلاتهم امونغو ايرتران اثيوبيان كوينات كغاطم خلي زبل زرباتات بتدغاغامي سلازلعلو زلو بزح ارتيكلاتهم زعوي وص سلازلو اتغدبو حغرات فلاي كم بعد سعوديا سقيلون كري وي كولونيا من زغداي زي ولا امريكا دونالد ابي احمد تي امريكا ناي سكرتاري اوف ستيت ماركو روبيو دويلو توني داون رقبل እዚ ትገብሮ ዘለካ ፈንጣጣ ገደፍ ዝዓይነቱ ተዘረባ መሓላሊፍ ሉ ነይሩ ግን ሓለ ዲፕሎማሲያዊ ቻነልስ ብፍላይ ድማ ምስ ኢትዮጵያ ምስ ኤርትራን ፅቡቅ ዝምድና ዘለዎ ሃገር ስዑድያ እያ ኣብዚ እዋን እዚ ኣብቲ ከባቢቲ ምስ ኤርትራን ምስ ኢትዮጵያን ፅቡቅ ዝምድና ዘለዎ ሃገር ስዑድያ ስለ ዝኾነ ስዑድያ እሞ ከምስ ኣሜሪካ ዕምቆ ዘለዎ ሽርክነት ስለ ዘለዋ ኣብቲ ቦታ ድማ ተመሳሳሊ ረብሓ ስለ ዘሎ ስዑድያ ፈተነታት ተካይድ ከም ዘላ بخال من قدي طليان ون فتنا خدقبر كم تخل مغنياتو أبز حلفة وان طليان نبي إرترا عبي شركة تفراري معكنا بالكلنا برايم مينستر ناي إثيوبيا جورج برايم مينستر ناي طليان جورج ميلوني جن أبي إثيوبيا نيرا مس أبي أحمد دمانة كل 100 مليون دي خالد أبستفل علينا حرشان كالن إنفستمنت كم تسمع مع تذكريو سلازي طليان أبي إرترا أبي إثيوبيا ناكلو تي إنفست خدقبر نحرو خينا انت ياخذ قبر تغل اجين لانه بقديا سلام الرقعتن كله ولا بتي انترفيوز قبر له تفلو له خنايت لانه زبلو رقعت ابزوبانو كله قال كابتن قدامنت يبنا انسرحم يلو نيرو سلازي وصي نازياتهم انتاي كخوني خل دبلوماسي نابي قصو خيد خل اذا سعوديه فتنه ايرترا غنص غاتا زبلوا زلو ግን انت وحده ايرترا انتاي كم زخونه مرغصيا صبق كاين لبزي انتايم زبلو زلو ايرترا مس ኢትዮጵያ ኣብ ዝኾነ ይኹን ጣውላ ዘምጽእ ምክንያት የብልና ምክንያቱ ቅድሚ ሕጂ ዝተፈትሐ ጉዳይ ኣለና ብቤት ፍርዲ ዝተወሰነ እሱኻ ዶባት ናይ ክልቲ ሃገራት ዓለም ለኻዊ ሕጊ ብዓለም ለኻዊ ቤት ፍርዲ ተወሲኑሉ ኣሎ ስለዚ ኢትዮጵያ ብዘይ ዝኾነ ይኹን ቅድመ ኩነት ነቲ ውሳነ ናይ ዓለም ለኻዊ ቤት ፍርዲ ክትቅበሎ ክትክእል ኣለዋ ንዑ እንተተቐቢላቶ ምስ ኢትዮጵያ ፀገም የብልና ንሕና ምስ ኢትዮጵያ ኩናት ኣይንደሊ ምስ ኢትዮጵያ ሽግር ኣይንደሊ ግን ኢትዮጵያ ነቲ ቅድሚ ሕጂ ክቕበሎ ኢሉ ኣቢ ኣብ ቅድሚ ዓለም ሓስዩ ኖቤል ፕራይዝ ዝሃብኩሞ ነቲ ተቐቢለ ቅድመይ ዝነበረ ኢህኣደግ ይተቐቢልዎ እኮ ኣነ ድማ ከተግብረ ኢሉ ኖቤል ፕራይዝ ዝሃብኩሞ ነቲ ዝተቐበልካዮን ከተግብረ ዝበልካዮን ኣተግብሮ ጥራይ በልዎ እምበር ምስ ጣውላ መፂና ክንበፅሖ ንኽእል ወይ ሓድሽ ነገር ንገብሮ የለን ቅድሚ ሕጂ ዝተገበረ ዘይተፈፀመ ሓድሽ ውዕላት ምስ ምፍርራም ትርጉም የብሉን እዚኣ ማለት ማለት እዩ ፕሬዚደንት ኢሳያስ ኣብ ስዑድያ ከይዱ ምሳቶም ክራኸብ ከሎ ዝተገበረ ነገር እንተነይሩ there was only one thing ታይስኻ እቲ
ناي وعل دوب بكوميشن دوب ناي إيرترا إثيوبيا استوسنا كنتشحن كلتن كتكبر كم زخونة يوم أبتا ناي سعودية ركبناتهم ويكسمعناتهم حنت كابتن نطبي دوب ناي كلتين هجرات تكد معجز توسنا والساني إثيوبيا كتقبل مخانا كتتكبر مخانا حراي لهم أبيهم تفرار المم سلازي نتستودى نجر أبتك بارت راي جبروا كينو حدش وعلن فرار مليلا إذن تتفصيمو نايفتك بحرز ملكديو ناي كالز جبر دحريو تقدامي وعلات أبايتان توعيلو كتفرارم ويون حدش وعلات كتجبر تغل أنت زي اللي قد محجب على درجة تخاصيس كاب بيت فردس تودي قداي وين كتتكبر زي تغل حدش نجر مسخة بايلاترال سالسي أكال بيت فردس وسنا الكا كتقبل زي كالكا أما وكلتي خانز جبر وعلك ساكن ديك كتتكبر تغل إذن نفسه زخال حطوز فتريو سلازي إيرترا تقابل لا دي كونسي إيرترا تقدم كونت ناتا نتقدم حجز تجبره تقبل ويا تبل لا يوم زملو زلو بوغني دما ازي الليجيتيميت حتو اقداس حتو اقداس نطبي ابي احمد قنا بكوميدي زلو مسيلكم نعم هي از اكشلي بريتي ماتش بخالي ملك عيسو خيد زلو اتن كالوت حقرات كنت هايب لالو كنرينا في اللاي بوغن قبسي نا ابي احمد بكل من قدي سقطت فتره اللي تفتن كم زلا كنرينا مجمريا قن لان كان زغبرو ناي بلصقنا مكر بيت ويون اي ثينك ካውንስል ተአኪቡ ዝብሎ ብዛዕባ ኣፍደገ ባሕሪ ዝመልከት ስምዑ ብዚ ማናችንን ለውጠናል። የባህር በር የማግኘት ተፈጥሯዊና ታሪካዊ መብታችንን ዓለም አቀፍ አጀንዳ አድርገናል። በዚህም በቀይ ባህር የነበረንን ጂኦስትራቴጂያዊ ቁመና ለመመለስ ከአንድ ምዕራፍ በላይ ተራምደናል። ፖለቲካዊ ማህበራዊና ኢኮኖሚያዊ ለውጦችን በተግዳሮቶች ሳይረቱና ሳይዋጡ በስኬት እየተራመዱ ናቸው። ለውስጣዊ ተጋላጭነታችን መነሻ መሆናቸው ሕጂ እንታይ እዮም ዝብል ዘለዉ ናይ ኣፍደገ ባሕሪ ኣጀንዳ ብዓለም ደረጃ እውን ዓብ ተቐባልነት እናረኸበ ይኸይድ ኣሎ ኣይትን ከምሱ ዝከይድ ብዙሕ ዓይነት ፕሮፓጋንዳ እዮም ዝገብሩ ዘለዉ ኣብይ ኣሕመድ ድማ ኣብዚ እውን ሓንቲ ኣርቲክል ኣላ ኣብዚ ቅድሚት ከርየኩም ፀኒሐ በዓላቶም ናይ ኢትዮጵያ ሚድያ ዝብሎ ዘሎ እዩ So in campaign to rebuke his historical enemies and treasonous forces in fiery post-Congress statement. ስለዚ ብቁጥዕ ኣብ ዝግበር ዘሎ ዘረባ ሓደ ካብቲ ዝብልዎ ዘለዉ ታሪኻውያን ፀላእትናትና ውሽጣውያን መጋበርያታት ብምጥቃም ንኢትዮጵያ ፋሕብትን ክእትውላ ይፅዕሩ ኣለዉ ክብሉ ከለዉ እቲ ዘረባ ዳርጋ ጥውይ ኣቢልካ ናብ ኤርትራ ዘተኩር እዩ Kabu Katsilom, the image depicts a meeting of Ethiopia's prosperity party leaders, including Prime Minister Abiy Ahmed Ali, signaling a strategic push for Red Sea access, a historical contentious issue since Ethiopia lost its coastline again. Repetitively, artificial intelligence ንምፅላው ከምኡ ድማ ንዓለም ደረጃ ማኒፕሌት ንምግባር ዝጥቀምሉ ሓደ ዓይነት ኣዘራርባ ማለት እዩ ስለዚ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ናይ ኣፍደገ ባሕሪ ሕቶ ናይ ብሓቂ ክነፍእሉ ምዃኖም ሓያል ድፊት ክገብረሉ ምዃኑን እዚ ድማ ነቲ ኣብ 1993 ዝሰኣነቶ እዮም ዝብሉ ዘለዉ ኣይነበራን ካብ ቀደም ኢና ካ ንበል ንሕና ኣፍደገ ባሕሪ ናይ ኤርትራ ኩሉ ግዜ ናይ ኤርትራ ነይሩ ኣብ ዝተፈላለየ እዋን ሓያላት ኢና ባህልቲ መፅኦም ጎቢጦም ሒዞሞ ነይሮም ጎቢጦም ሒዞም ነይሮም ማለት ግን ናቶም ኮይኑ ነይሩ ማለት ኣይኮነን ሎሚ ኣብ ኢድ ናይ ሓዋሩ ዋናታቱ እዩ ዘሎ እዚ ምባል ድማ ቀፃል ኣብ ኤክስ መፅሓፍ እዩ ኣነ እውን ብዛዕባ ካልእ ፅሒፈ ኣለኹ ድሓር ከርየኩም እየ ድሕሪ ናይ 30 ዓመት ቃልሲ ኤርትራ ናፅነታ ረኺባ ተገንፂላ እዮም ዝብሉ እሳቶም ኩሉ ግዜ ግን ኤርትራ ዝነበራ ልእቲ ዝግባኣ ነብሳ ናይ ምምሕዳር መሰል ተነፊግዋ ዝነበረ ሃገር ናይ ምዃን ተነፊግዋ ዝነበረ እያ መሊሳ أو حساب تنبر حدش نقدر استوعبه ون يلن. قصيلهم Ethiopia's claim to the Red Sea access is framed as natural and historical right. الذي أنا أفضل بحر حتونات ندما تفتراون تاريخاون زبليو زدما 220 مليون تقصرسي I don't know سبع حتى من ديو أبقى 230 بلغة إسرائيل بلغة 230 همش just أبدخونهم drops كبروا زغان تايو fixed كسر نايت زهاجرون زفلت كم زي كونه. Supported by under 20 million population relying on imported goods. But a 2023 study from the Journal of African Economics highlights that landlocked nations with trade-dependent economies like Ethiopia face 20% higher trade costs, fueling the party's aggressive stance despite diplomatic risks. أجي دايم زبلو زلو بتدقاقامي ናይ ኣፍደገ ባሕሪ ሕቶ ንዓና ዝመልከተና 120 ሚልዮን ህዝቢ ኣብ ልዕሊ ድማ ኣብ ንግድን ምርኮስ ቁጠባ ክንሃንፅ ንደል ዘለና ዋጋ ናይቲ ንግዲ ክሳብ 20% ተወሳኺ ዋጋ ካብ ካልእ ዓለም ከም ንኸፍል ኣፍደገ ባሕሪ ስለ ዘይብልና so what ወላ 30 ወላ 130% ዘይትኸፍል
So what? International حقبنا عخايلنا عخاس لازم نركز غير نجار يلا. ኤሌክትሪክ ኮን ዓናካ ከቢድና ለኢትዮጵያ ኤርትራ ናይ ፀዓት ፀገም ኣለዋ ፕሬዚደንት ሲያስ ከም ዝበላ ፀዓት ገና ይተበገስና ኣለና ኢሉ ኣብ ፀዓት ብዙሕ ፀገማት ኣለና ንስኻትኩም ካብኡ ናብኡ ፀዓት ኣፍሪና ኣለና ብኣባይ ገለቱም እዮም ካባኹም ገዛና ነና ካባኹም ወሰድና ነና ወይ እውን ካባኹም ከምዝናትኩም ቋንቋ ተጠቂምና ኣባይ እኮ ካባና ርሑቕ ኣይኮነን ኢልና ከማኹም ብላብላ ምበልና ነርና ደይማይ ናይ ኣባይ ጅጎይ ዝወርደኩም ዘሎ ምበልና ነርና ከምኡ ዝበሃል ኣብ ዓለም ግን የለን ስለዚ ሓደ ካብታናቱ ተፈጥራዊ ኣብታ ዘላቶ ጂኦግራፊካዊ ሃገር ታዶ ማለት እዩ ኣብ ውሽጣ ዘሎ ፀጋታት ይክጥቀም ካብ ደቡ ወፃኢኑ ዘሎ ድማ ብክልቲዩ ሃገራት ክሰማምዑሉ ዝኽእሉ መንገዲ ኢኻ ክሰርሕ ዘለካ Critics, including Eritrean officials and ex-users, accuse the Prosperity Party of territorial ambition. ኣብዛዕቲ ግዜ እቲ ኣብ ዝበሃል ከምኡ ድማ ናቱ ናይ ምስፍሕፋሕ ሕልሚ ከም ዘለዎ እዮም ዝነግሩ ዘለዉ ኣብዚ እውን ኣብ ሰፍሐ ገሊፆም ኣለዉ እቲ ኣርቲክል ኣብዚ The Prosperity Party claims to have elevated the issue to an international agenda aiming to እዚ ነዚ ጉዳይ እዚ ድማ ናብ ዝለዓለ ደረጃ ደይብና ኣለና እንኮላይቲ ናይ UN ኣብቲ ናይ ላንድ ብሎክ ካንትሪ ዝበሃል ዝግበር ዝነበረ ዋዕላ ደጊፍናዩ ኣብ ጎንናዩ ዘሎ ዝብል ዘረባ ተደጋጋሚ ንሰምዕ ኣለና እዚ ኩሉ ዘረባታት ድማ ተጠዋዊው ንኤርትራ ንምጥቃዕ ዝጥቀምሉ ዘለዉ እዩ ናብ ኤርትራ ዘቕንዐ ኣጀንዳ ንምፍጣር ዝፍጠር ዘሎ እዩ ኩሉ ኩነታት ድማ ንኢትዮጵያ ንኣብይ ኣሕመድ ኣብ ውሽጢ ዓዲ ዘጋጥሞ ዘሎ ፀገም ብኩሉ ክንሪኦ ኢና እዚ ከምዚ ኢሉ እናሃለዎ ከሎ ሓንቲ ዘረባ ቀፃሊ ዝጥቀሙላ ኣለዉ ሳቶም and I know there is a reason why they are using it ማው ደጋግሞ የሚጠሯት ሀገር በአፍሪካ ቀንድ ላይ ያላት ተጽዕኖ ግዙፍ ነው። በሰሜን በነበረው ጦርነት የፌደራሉ መንግስት በህወሓት ላይ የበላይነትን እንዲወስድ በድሮንም በዲፕሎማሲም መንግስትን ደግፋለች። በቢሾፍቱ ሐረር ሜዳ በግዙፍ አንቶኖቮች ተጭነው የገቡ የተባሉት የጦር መሳሪያዎችም ከአረብ ኤምሬቶች ናቸው። ኢሳያስ ደጋግመው እንደሚሉት ዩኤኢ ኢትዮጵያን በጦር መሳሪያ እያገዘቻት ነው። የሁለቱ ሀገራት አየር ኃይሎች የጋራ ትርኢት በአፍሪካ ቀንድ የኃይል ቅኝት ምን እንደሚመስልም ያስረዳል። ኢሳያስ የወደብ ጉዳይ ከኢትዮጵያ ባለፈ የአውሮፓና የአሜሪካ አልፎም የኤምሬቶች አጀንዳ መሆኑ አበሳጭቷቸዋል። እሳቸው ይህንን አሉ። አጀንዳው የኢትዮጵያ አይደለም። የኤምሬትስን ጨምሮ የአውሮፓና አሜሪካ ተቋማት ከጀርባ የሚገፉት ዓላማው ደግሞ በቀጠናው ያሉትን ወደቦች ጠቅልሎ መቆጣጠር በኃያላን ሀገራት የሚደረግ እንቅስቃሴ አካል ነው። እጅንታዩ እቲ ብሓፈሻ ናይ ኢትዮጵያ ሚድያ ዝጥቀመሉ ዘሎ ኣጀንዳ እኔትስ ናት ሓድሽ ነገር ኣይኮነን ፕሬዚደንት ሃገር ኤርትራ ብዛዕባ ኢማራት ትገብሮ ዘላ ሓደገኛ ኣካይዳ ፕሬዚደንት ናይ ጅቡቲ ኣቐድም ኣቢሉ ቅድሚኡ ክንምንታይ ሓደገኛ ብሽም ኢንቨስትመንት ንሃገራት ተፍርስ ከም ዘላን እቲ ረብሓናታ ንምስላጥ ሃገራት ኣብ መብትታን ወፊራ ከም ዘላ መራሒ ናይ ጅቡቲ ገሊፁ ነይሩ ፕሬዚደንት ኢሳያስ ድማ ብግልፂ ነቲ መራሒ ናይ ኢማራት ዘሎ ቤን ዛይድ ማለት እዩ ንኣቡኡ እውን ፕሬዚደንት ኢሳያስ ስለ ዝፈልጦ ዝነበረ ከመይ ዝበለ ጥዑይ መራሒ ከም ዝነበረ ኣቡኡ ከመይ ኢሉ እዚ ሕጂ መፅኡ ካብ ውላድ ናይቲ ሓደ ኮይኑ እዚ ሎሚ ዝገብሮ ዘሎ ናይ ብሓቂ ብዕንደራ ዝተመልአ ብትዕቢት ዝተመልአ ንሃገራትን ንህዝብታትን ድማ ዝበሃድል ዘሎ ሓደገኛ ውሳነ ወሲዳ ከም ዘላ እቲ ኢማራት ትገብሮ ዘላ ደጊማ ክትሓስበሉ ከም ዘለዋ ኣተሓሳሲባ ነይሩ እዚ ድማ ብሽሙ ስለዝጠቐሶ ነቲ ሃገር እውን ብሽማ ተቂሱ ስለተዛረበ ሄድላይን ኮይኑ ነይሩ ናይ ኢትዮጵያ ሚድያ ከዓ የኣይ ከምዚ ንመጀመርያ ግዜ ዝገብሮ ዘሎ ዓይነት ናይ ኤርትራ ፕሬዚደንት ንኢማራት ንምቕስቃስ ተባሂሉለ እዩ 10 ግዜ ንኢማራት ብሕማቕ እዩ ዝጥምታ ዘሎ ይኸሳሎ እዩ ዝብሉ ዘሎ ቀዳማይ ነገር ናይ ኢማራት ምትእትታው ኣብዚ ኩናት እዚ ንኣቢ ከም ትሕግዝ ዘላ كل عينات ميديان كل عينات كيلان زردو زلو كنتات يو مستير يكون حدش نجر ونا يكون إماراتنا عبت حجزو خمسة لا أمريكا أبزيت حجزو زنبرت أمريكا أبغني أبزبني جو بايدن أبغني هو حاتم تقرأين كلا إماراتنا عبت حجزو خمسة زنبرت شفتوا نيرو أمريكا تعطوا قبروا لايف تنيرهم جن درود زخانة دقفت قبروا لنيرها they know already أنت عينات ستيك خمسة لا كنا منتاي إيدي تيا خمسة لا بنا أبو جداي جبيا أمريكا يفلتيهم እቲ ኢማራት ትገብሮ ዘላ ኢትዮጵያ ድማ ኣይፀልእዎን እዮም ኢን ፕሪንሲፕል ኣይፀልእዎን እዮም ስለምንታይ ሓደ ግዜ ክርዳእና ክኽእል ኣሎ ኢማራት ዝያዳ ንመን ዝሕጉስ እያ ትገብር ዘላ ንእስራኤል ዝሕጉስ እያ ትገብር ዘላ እቲ ዕላማ ድማ እንታይ እዩ እስራኤል ንኣሜሪካ ትቋፀራ እያ ዝብል ግምት ስለ ዘለዎም እዩ ግምት ዘይኮነ ከዓ ኣፍልጦ ኣለዎም ናይ እስራኤል ፖለቲካዊ ሓይሊ ንኣሜሪካ ስለ ዝቋፀራ ኢማራት ትገብሮ ዘላ
كل جزء مس إسرائيل حادث خون استراتيجي السودما إسرائيل أبكال أجندة تصل زلا كوينات إيران كتداخل لهم أن خالد أتمع كلاي مبرا بزحنا قرت قبر لهم سلا زلا إيران زع إمارات بهالدما نتتريف زلا بأفريقيا إسرائيل تدولي أجنداتات مسنا إسرائيل بزرع من قدي أبكرنا أفريقيا بفلاي أب أفريقيا دم بعبيو سفير زخنا أكيدات قبر زلا سلازي أبزح أمريكا تحقق سلم على تايكونن زد ما ولا بإليتنا أمريكا زرب زليو أمريكا إسرائيل تدوليو نا إسرائيل ربحنا أمريكا ربحان حدا يكونن يمزول زلو political class نا أمريكا even نا ريبابليكان نا دونالد ترامب بيزيكم زبل زلو ناي إسرائيل ربحا national interest نا إسرائيل national interest نا أمريكان حدا يكونن مبزحت جزء دما نماني ناخن مرز نقدر زلنا يمزول زلو نا كلتين هجرات مزجاجو نا إسرائيل يزمرز زلو أمريكا نا إسرائيل كتمرز تقدر الله إذا حتى زدما نا أمريكا أبت بوليتيكاناتا عبت الوان دونالد ترامب يقول نتي political class نا أمريكا عبت أعطيه زي ما صار دحري لا دحر كريكمي توتيت نايز كل أكايدا دم أنتايز فترة زلوا دحري لنا إذا إمارات خدوا زلا إذا أبت تجبر زلا ديو أب السودان تجبر زلا ديو أب ليبيا تجبر زلا ديو أب كالو تجرا تجبر زلا أمريكا تحقق سلة لا مالتها يكونن جن وتصير سلة زلهم to some extent شلل لهم يريوا مالو سقم تقوس زلهم هيكونون يوم زلوا جن نجاراتنا تغير خيرالو نقوم طلبة خالو سعودي هذا بحال تنا إمارات كايدا نحيا لك خيط كله نعتاتهم سقاتيو لازم السعودية بتخين بتي لوبي ناتو جيرو كل ناتو تلوا جيرو انت وحده أبتك تعرف حان تلوان أنا كلوان لأن تلوا السعودية إمارات أوقت ما تعيد دلنيا أي بحر دما ناتي تلوا كلوا زلوا تبل سلمتاي بنيو زل برشان غالف السعودية أوقات وزرت له أبتكن أبتي ناي حرموز وشمت زلاو إمارات to some extent عمان كم دما إيراني كتصير زلهم سلا السعودية زخون يخون تلوايا بلان بنيو كتصير تخليها بغيا بحر دما بجبتي يخون بإيرترا يخون بجبتي يخون بالسودان يخون زخون أكل متيو أبت بوتاتي تابع وزاي أمريكا of course كم قبولهم توسدوا China أمريكا سخاليو regional power جنا ومتيو عبت الواحد جبراي دلنيا السودان كم تعيد دلنيا تركوديو ولا كالك كم تعيد دلنيا أبيرترا كم كم تعيد دلنيا تحطها جن أي تدلن كلا رستي أنت تجبر الله خنا خيمتي what exactly are you doing تز أنت effort تجبر الله أنت investment تجبر الله أنت تعرف تجبر الله إذا عجي أنت يوم زبلو بزوج زي أبتو ولا بعسب بيم سيرترا سعودية investment تجبر كم تدلي أتي investment خد جبرة تدلجن ولا بعسب كسر حل نعرف هنا قال لك فالنا إثيوبيا business ناو خمس تدليع زي كردانك خلاله سعودية أول تمس هسالنا ترى حيز له سعودية عجي أنت يوم زبلو ولا بعسب حزنا كان لهم عند عرقينا وي ولا بكنسر عند عرقينا سيرترا مالتيو ኢትዮጵያ ገለ ክፋልና ቦ ከተምጽክት ከላለዋ እዮም ዝብሉ ስለምታይ ኮን ኢትዮጵያ ከም ብልዋ ኣለዉ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ዓብ ሓይሊ ዘሎ ምክንያቱም ሰዓቢ ምስ ኢትዮጵያ ዓብ ንግዲ ዘሎ ዓብ ንግዲ ኣለዎም ናይ መግቢ ናይ ስጋ ናይ ዝኾነ ይኹን መግብታት ብዙሕ እዮም ካብ ኢትዮጵያ ዝገዝኡ ቱሪዝም ብዙሓት ስዑዳውያን ንኢትዮጵያ ይኸዱ እዮም ቱሪዝም ስለዚ ንግዲ ስለ ዘለዋ ንኢትዮጵያ ሌቨሬጅ ኣለዋ እዩ በዚ ምፁ ንሕና በዚ ንግደልኩም ኣለና ንስኹም ካብ በዚ ምፁ ክብሉ ዓቕሚ ኣለዎም እዩ سعودية عبا هجري بزح حزب الله سلازي اتودب نحنا كنا المعنى تخيلنا بس إثيوبيا زلوا زمدنا خاك عرق خلاله زبل قد ما كنت كم زلوا ينقريو زي جمع سيرترا أي قلت أني كن بزحات كيلاتات يزربيو جت السعود عرب نتودبنا عصب كل أب سيرترا بشركة نكسر تغينه قال أنا قرم إثيوبيا أنت تخفي ترايو مخنياته اتودب زيادة سيرفيس كبزغل بمنقد إثيوبيا جيروز جبر نقدي كم من إيرترا نكالوت نجارات نقدي نخجبروا له مزخل بر إني هذا راجع تزيله أبي إنفستمنت نخجبروا شجر كم زجات مام نزغاي إثيوبيا مزوج زي مزاربلو تعرف إحنا عم تكمل له خينات ودب إحنا خا ستيك كله ونالو إحنا ون أبتز جبر زلوا ركبات يد كله ونالو خا إثيوبيا يبلو زغلو جن مثلاً بمزح من قد كرر زغلن ديوجن حن أبتخالك كفالنات. The GERD is about power, literally. This week, Egyptian diplomats landed in Kampala, warning East African leaders that Ethiopia's dam threatens the future. But with the GERD now fully built and 5 fillings behind us, what's really driving Cairo's panic has officially completed the Grand Ethiopian Renaissance Dam, or GERD, set to be inaugurated in September 2025. Yet despite 5 successful fillings, without significant impact to Egypt's water flow, Cairo continues. زيديغا نايغا حداسة قدب كود على لابز بحال اللي زلو إثيوبيان جبتن أمانقون زلو مسحاب كم معلتنا معلتي نارسنا يزخي زلو زخانتايو جبتي حدا عبي دبلوماسيا وميشن نابتن قلبتنا ينيل زبحالا أوغاندان كالوت هجراتن لوخت سدد كم زلان ديل كتجبرت فتن كم زلان إثيوبيا أتأجع ويون كورنر نخد جبران كابزبل عرسي وزخام إثيوبيا
بدرجة نا أمريكا دقف كم زي بالله دبلوماتيكالي فلطلو أب أفريقيا درجة حبرة أفريقيا درجة دما دقف زلوا نمقدال جبتي سفيع زخانة دبلوماسيا ومكساسات يقبرهم زلوين عن رجالنا أبي أحمد زلوا دبلوماسياوي تقولوتات of course تي إمارات زبال دقف هاي قبرلون يبال لكن نا إمارات جنزوب كل نجار قبر الكمالات هاي كونن لذي تي جبتوا تقبر زلا دفيت ني أبي أحمد مور سونا بيرترا نابقل ملنا هيك بحر أجندة خبري دلي جينا تناي جيرد زبال زلوا قداي ودي وق خيد دلي نو جبت خاوي ده سكند بفتشم كتود ده يكون كان زقدايزي زقدايزي ليتدك أسكا خمس إكساب زتف أكا كانت ألا كاينة مهني هاتو زناي حوت حتونات ناس اللي زغوني لهم ليت معالتن نعو بستفل علي من قدي كسانات كم زي ركبن زقداينا جيرد توديو كم زي ودن حدا معلبة كم زي ركبن غيرهم كتقولوا له وندر لنا هذا بزك خون كله تعالى يدمالو ما منغو كلتيوم شمالية تبهال هاجر دمالا أزي زي كل نريزة لنا بوغن جبت زقبر أكايدا ني إثيوبيا ويونا أبي أحمد فتين كعرفت خم زي ركب يقبروا وصلوا زلو دايز فتر زلو زي نا أبي أحمد attention ناتو أوش تعدي بزوج أجمعات هالو ندعريلنا نيوروما نايفانو نايجله نايفانو نيوروما نايتقراي اتمس international زلو مسير ترانا بكي بعرض راي كوننش أجمو بس جبت زلو بعبيو بالصوماليا زلو دما اتخالي جس مالتيو. To Somalia herald a diplomatic breakthrough and a move signaling a thaw after nearly a year of frozen ties. Ethiopia has dispatched a seasoned diplomat to Mogadishu, marking a pivotal moment in the Horn of Africa's diplomatic chessboard. On August 5, 2025, an ambassador Suleiman Dedafu Ushe presented his credentials in Mogadishu, becoming Ethiopia's first envoy to Somalia since diplomatic relations ground to a halt last autumn. His appointment closes a chapter that began هذا كلاي دما أمون جزيوم هجرات زلوا عبث أجمعيو جبتن إثيوبيان أبزح نجارات يوم الساعة عبزلوا تي نيلز بحال بعابيو كون كله سوماليا دما كلاي كفاليو أبي أحمد كم دما إثيوبيا في سوماليا عبث الواقع كلهم يمزدليو نيروام كد محجد ما بعد ملس بس أمريكا تشاتي رمز جبر ونيرواميو جبت دما نزو كنتاتنا أمريكا نزو كنتاتنا إثيوبيا ناس ببطون نان أسطونية تخيزلا أمباسادرنا إثيوبيا كاب سوماليا تشغيو كم زنبرة ذكر كوينو مغني هدما تي MOU من سومالي لاند استجبرة مستوسنة أمباسادر ناتوم كاب سوماليا شغيو كمانيرو الجد ما حدش أمباسادر نايتوبيا ناب سوماليا تمالي سلو زغا تي زمدنا منغو أديس أبان مقادشون زلو يعرسلو زلو جبسي تبغى يسمعني زلو أمونغو كلت يوم حنت ورح هذا يسعر كلا ورح دما تخالاي زعينوتين عن رجالنا زيد ما حجز الرجل زي حجاتي زلو أمباسادر زبال قدامي نقدر تلاقينا سوماليا مخاني سومالياويان زارب زلو سلازي زي حسن شيخسي سلمنتاي نزي أمباسادر زي كتوخي اللي بلو قلت دما بعبيو سلمنتايو كم زخقاتم كيلو سلمنتايو اتمرحنا سوماليا التأمامينو مسانا كسرع زي ده اللي زلو زعينتو دفيت قبر له تركو زبال دما لو بتباك جراوند تركو دما زل على الواز اللي ويا في سوماليا سلازي قداينا سوماليا نايب حكي اتمرحنا سوماليا بزح حيلتات بالانس كجبري زفتن زلو which is a very difficult thing to do زقم كل خمسة لون هلو تناي سومالي لاند قداي رايو اتن كالون فدرال ستيتس بهلاك بعد بونت لاند ديو جوبا لاند ديو تم كالون نبعلهم نساتون بتاع الشباب يجنقوا بتتن ستيتس ناتن درجة لك كمزي إثيوبيا خويناك تفرارسو بهال سوماليا كاوز قد تسقمي زلو كاوز قد تسقمالو سوماليا دم حدا هيمانوت حدا قانقوا زارب حزب كنسي بوليتيكا بكم زي مشالو تقارو أبتقرأي زلو تقرني هذا زاربنا بيرترا أتا بهايمانوتن بقى بقانقوانا يكونن بوليتيكا نايب حق الرؤس زلو وسب تايكبل زلو أب سوماليا أنت دي سريحو دك حدا 7 يوم زيوم 7 زياتهم قانقوم حدا هايمانوتهم حدا فللي وني بلوم مسلوم حدا فديخنا ولا كدانهم دي ولا مقاقبهم دي كل حدا يت كم سوماليا سلام رقعتن زي بالله كم دما كل جزء نايم بتتان عقم زلوا سب كل جزء مخنيات الله نخبطاتن تقرأين درايوم تقرأين بقى على خميدة اختباتاتن زلا بوليتيكا أجد عسيو بوليتيكا ناتكت أن أنت زي بلو الحنت سدرا أبو خان أدي خان كلهم سدرا فحيهم زاتو by the way أين سدرا زخون سدرا بيتون بوليتيكا اللي هو يكردان نازلو سلزي قداينا سوماليا هي وابنت نايتي ناي أجازيان دو ناي قعقعيان بهال بوليتيكا ترجم كم زي بلو سوماليا ريل إكزامبل يروحوا مخادونا اللي كاني السودان تخيل كون قوم زبصحوا عربيهم أمنتهم كمسلمين انتي يخونوا له السودان سلازي ناي بحد كبابيو كمهار زي البوليتيكانيا بدهم بتقاوم تسمع أبتقراي زلو اللي دما سلامتاي كما عبيد الله تتقراي كابوك تمهار تغل هذا كم زيلو إنها لو غلو
بوغن إيرترا زقبر زلو استفل عليه نقرات كريكم منالبات مزيكو طبعا إيرترا ببزح فتناتات يقاط مالو بوليتيكا فتناتات يقاط مالو كاب قربيت نازمت زتري واللغم كارتاتات مانيبليت ناي مقبار باي ذا واي زا كارتا زي ببزح يمسكم لازلو زغا جيم اب انترنت ببزح بوست بمقبار نتي نا انترنت داتابيز نتي ارتفيشال انتليجنس نمصلاو زتقملو زلو تاكتيك يو ስለዚህ እዚ አቃሊልካ ክረዘ ይብሉ እዚኣቶም እዮም ድማ ሽርክነት ክልወና ኣለዎ ዝብሉና ዘለዉ በዚ እውን ነታ ሃገር ብፈትሊ ገይሮም ከላግዋ እዮም ዝፍትኑ ዘለዉ እዚ ዓይነት ኣተሓሳስባ ዘለዎ ኢሊትዩ ኤርትራን ኢትዮጵያን ብሓደ ደይሰርሓ ኢሉ ክእምነና ዝፍትን ዘሎ ሕጂ ቁሩብ ትለይስከ ማርሻ ቀይር ኣቢለን እዚኣ ከስማዓኩም ኢሳያስ አፈወርቂ ንፌስቲቫል ኤርትራ 2025 ሎሚ ቀዳም 9 ነሓሰ ኣብ ሰዓታት ቅድሚ ቀትሪ ኣብ ኣስመራ ቀፅሪ ኤክስፖ ብወግዒ ከፊቱ ኣብቲ ብድሙቕን ምዕሩግን ባህላዊ ትርኢታትን ያታዊ ጣዕመ ዜማታትን ብሄራት ኤርትራ ዝተሰነየ መኽፈቲ ስነ ስርዓት ሚኒስትራት ዝርከብዎም ላዕለዎት ሰበስልጣን መንግስትን ግንባርን ኣብ ኤርትራ ዝመደበሮም ኣምባሳደራትን ፌስቲቫል ናይ ኤርትራ ኣብ ኤክስፖ ፕሬዚደንት ሃገር ኤርትራ ከፊትዎ ኣሎ ማዕረቲ ኣብ ፌስቲቫል ዝግበር ዘሎ ቫይብስ ንዓይደስ ዝበለትን ቪድዮ ግን ወፂኣ ኣላ ኣተሓሒዘ ድማ ክበኩም ስለ ዘለኹ እየ መጀመርያ እዛ ቪድዮ እዚኣ ስምዕዋ ምክንያቱ ብዙሕ ኣዛራቢ እዚ ስእልታት ከም ዝርኢኹም ኣለኹም ኣብ ሶሻል ሚድያ እዛ ስእሊ እዚኣ ብዙሕ ሪኣክሽን እንዲ ዝወሃባ ዘሎ ቀድሚ ናብቲ ቪድዮ ናይዛ ስእሊ እዚኣ ዘረባ ምእታውና ኣብዚኣ ኪዱ Rugged region of Western Eritrea. Ashbarka, the vast and rugged region of Western Eritrea, is home to a mosaic of scattered communities. Among them, the resilient Bedouin ethnic group inhabits part of the most remote and isolated corners of the region. Life here reaches to basic service, constructing health stations, launching a move drive. يتكمل الله تلزوي أكلنك في الله كان بتعمر حق زلوا تنشجرات بعل حيوان بحالان ديو زلوا كتميتين قلن كيلو علوا إذا من قصص قبر الله أبرمهم كل وقت تبغينه بيت مرتي كل عمامات من قصص وافرو نيجي كله زكاية زلو قليل سلازي كونين أنا أبرم حانا مقياري الهرشان. With funding secured in 3 rounds from the نزا فيديو زيا أنا بسوشيال ميديا بوست غيري أنتاي لتحيف اللهم إيرترا أبزع أب أفريقيا زير ويون سحت زربلون زقبرن إيرترا أبكمو صبغ زخونه سقمتها تقبر زلا progress against all orders مس كل بده هتا إيرترا نتي بفلاي كاب معبالن كاب عدلاتن رحيقو زنبر حزبي مبزحت زيد ما حجرات أفريقيان بوليتيكنياتنا أفريقيان زرس وهز بزبالة بشافات زنبر حزبي نوعو قرب دمقبار زقبر زلا بإيرترا ناي بحكي كبريت زقبون بعالم درجة وانت كريديت كوها زقبايو أنت هاجر زيجاتات كلهم معري ما بتهاجر كتب لنا حرقين كا ده هاجر زلك نخلاتهم معري تمت أني عدل ناي سقاتات ويقول عدل ناي تمرتدي ناي تعنا ناي كارك تفتر له ملكا هياو أبنت أبزز بالقدمة كركبت بحال حركات هياو أبنتيو كركبت تزعبي ديجانا يرتراب كركبت يزعلو أوز غمت حزب دما دارجع تما حديجو كان محجز نبورو كلهم عينت جزاتي ፍጹም ቆላሕታ ክብዎ ዝኽእሉ ዝህብዎ ህዝቢ ይኮኑን ምክንያቱ ሰባኽ ሰበ ሳግማዊ ተመሬትካ ንቑፅዩ እስከምታት ክግደሱሉ ይክእሉን እዮም that's why እቲ ህዝቢ እቲ ንዓዋሩ ተረሲዑ ዝነበረ ህዝቢ እዩ እቲ መንግስቲ ግን ኣብዚ ቦታ እዚ ንዘሎ ህዝቢ ዲጋ ጥራይ ሰሪዑ ንካልእ ዕላማ ክጥቀመሉ ምኻለ እንትኾነ እቲ ዜጋታት ኣብኡ ዘለውን ዕድላት ክወሃብ ኣለዎ ዝብል ቅዱስ ተግባር እዩ እዚ ክንምንታይ ኣብ ኤርትራ እንታይ ዓይነት ፖለቲካዊ ራእይ ኣለካ ንህዝቢ ኤርትራ ብማዕረ ትሪኦ ተኮይንካ ገሊኦም ከም ማዕረ ይርኢዎን እዮም ንፈልጥ ኢና نخمسلي لم يمزع بيرترا تزاربو إذا قمت زي كركبت جيرا زلا دحرقهم سبات الله I know that دحرقهم سبات الله أبعدنا زي تجبرزو زيجي قبزي أسفيك هذه حساب زفترة أجمي جن زانا كركبت مجمريا قربنا ماي ستيلو ننسسهم لنفسهم ولا تي underground water كم زعرز زي غازي نعبيت حرشات هذا ما منك سيرترا نتي أوزو لو لوكاليتي ترادي كونس بزو حزب كاب كبسادي كاب كال وريدون حرشا نخجبر مهنياتو كركبت أبن حرشا استوسنا بروجكت مخانون سميه كتيلكا حزب خان دحر كل زي قواسا خوين كاب بوتانا خدز نبرت خوين كم يجر كاتمهرو أب حدا بوتا كم يخد كبرو
ኣይከቡል ካንዮም ምክንያቱ በሓደ ቦታ ንኽእከቡ ቁጠባዊ እቶት ዝረኽብሉ ሓሪሶም ንኸይነብሩ እቲ ቦታ ንሕርሻ ዘይምችእ እንተኮይኑ ወይ ገለ እንታይ ክትገብር ኣለካ ነቶም ደቆም ቦርዲንግ ስኩል ክትገብረሎም ኣለካ ምናልባት ኣብ በዓል ደቂ ማሕረ ዞባ ደቡብ እንተ ነርኩም ዝክርዎ ኢኹም ቦርዲንግ ስኩል ብዙሓት ካብ በዓል ደንካልያ ካብ ዳሕላግ ዝመፁ ዓፋር ግን ከዓ ምዕቡላት ይመፁ ነይሮም ደቂ ማሕረ 97-98 ዝነበርኩም ትዝክርዎ ኢኹም በቃ ዓረብ ዝዛረቡ ደቂ ባፅዕ ደቂ ዳሕላክ ገለገለ ይመፁና ነይሮም ንሕና ንግረም ነርና ስለዚ ይርዳእና ንባዕለይ ኣነ ንባዕለይ ኮሌጅ ደቂ ማሕረ ስለ ዝነበርኩ ብሌናይ ክብሎም ከለኹ ኣብቲ ቤት ትምህርቲ ይግረሙ ነይሮም ምክንያቱ ኣብቲ ከባቢ ደቂ ማሕረ ብሌናይ ይቅመጡ ነዮም እንደይዶን ነው ኣይሕዘሎም እኒኻ እንታይ ማለት እዩ እዚ ቦርዲንግ ስኩል ዝበሃል ቤት ትምህርቲ ሰውራ ቦርዲንግ ስኩል ማለት ሰብ ሓደ ህፃን ከምዚ ኮሌጃት ኣብ ናይ ካቶሊክ ብዙሕ ኢና ከምኡ ዘሎ ዕድላ ዘይረኸበ ሰብ ኣብ ኮሌጃት ኣትዩ ብዙሕ ሰብ እዩ ዝመሃር I think ኣብ ኮሚኒቲ ናይ ብሌን ብዙሕ ናይ ትምህርቲ ዕድላት በዚ ናይ ካቶሊካዊ ሚሽንስ ዝገበረ ኣበርክቶ ዝያዳ ኣነ ኣብቲ ዝፈልጦ ኣብ ብሌን ዓብ ተራይ ገይሩ ካብ ገጠራት ዘሎ ህዝቢ ካብ ከተማታት ርሒቑ ዝነበረ ደረጃ ናይ ትምህርቲ ወላ እውን ኣብ ኩናማ እንተሪኻ ብዙሕ ሰብ ዕድላት ናይ ትምህርቲ ብመንገዲ ናይ ካቶሊክ ሚሽንስ ረኺቡ እዩ እዚ ንገዲፍካ እቲ ቦርዲንግ ስኩል ድማ ከምኡ እዩ ዝገብር ነቶም ዕድላት ክረኽቡ ዘይክእሉ ሰባት ኣብ ሓደ ቦታ ንክመሃሩ ዕድል ትቦም መግቦምን መደቀሲዮምን ቤት ትምህርትን ትገብረሎም እዚ ከዓ ሓደ ብጣዕሚ ተስፋ ነቶም ምሕዱጋት ህዝቢ ዝሕግዝ እዩ ሕክምና ትገብረሎም ዕድል ንክረኽቡ ከምኡውን እቲ ቦርዲንግ ስኩል ዝበሃል ዘሎ እዚ ድማ ኤርትራ ሓደ ካብቲ ብትክክል ንህዝባ ክትገብሮ ትኽእል ዕድል እዩ ምክንያቱ መንግስቲ እንተዘይገይርዎ እዚ ፕራይቬት ሲቲዘን ወይ እውን ሓደ ትካል ወይ እውን ሓደ ኮርፖሬሽን ክገብሮ ይክእልን እዩ ስለዚ እዚ ዝግበር ዘሎ ፅቡቕ ነገርን ክተባባዕ ዘለዎን ይለፅፍ ኣለኹ ግን ኣባ ድማ ውስኽ ኣቢለ ምሳ እዚ ማለት ግን መንግስቲ ኤርትራ ፐርፌክት ዝጎደሎ ነገር የብሉ ማለት ኣይኮንኩን ንኣብነት ቁጠባ ናይ ኤርትራ ክኽፈት ኣሎ ሰባት ፕራይቬት ሴክተር ኢንቨስት ክገብሩ ዕድል ክፍጠር ክኽእል ኣሎ ዝበለፀ ውፅኢት ከነምፅእ እንተኮይንና ከምኡ ድማ ኣብቲ ሃገራዊ ኣገልግሎት ነዊሕ ዓመታት ዝፀንሑ ዋላ ብቁሩብ ትለይ ቁፅሪ ናብቲ ንቡር ሂወት ንክምለሱ ዕድላት ክፍጠር ኣለዎ ክጅምር ኣለዎ ዋላ 10 ሰባት ይኾኑ ግን ክንገርካ ኣለዎ ይግበር እኳ ህልኸውን ኣነ ከም ይጥርጥር እየ ይግበር ህልኸውን ይኽእል ግን ክንገር ኣለዎ ምንታን ሰብ ተስፋ እውን ክገብር ስለ ዘለዎ ከምኡ ድማ invite diaspora to invest and innovate ከምኡ ድማ ነቲ ናይ ደገ ዘሎ ህዝቢ መፅኡ ከበርክት ዕድል ምሃብ ኪክስታርት ኮንስትራክሽን ነቲ ኮንስትራክሽን ህንፃ ድማ ንሓደ ቁጠባ ሞቶር ናቱ ስለ ዝኾነ እሱ እውን ክጅመር ኣለዎ ከምኡ እውን ነቲ ዲጂታል ኢንፍራስትራክቸር ናይ ባንኪንግ ድዩ ናይ ፋይናንስ ናይ ካልእ ኩሉ ብማዕራረ ተበግሶታት ክንወርድ ክንክእል ኣለና ንፈልጥ ኢና ናይ ኣቢ ዕንዳራ ሽግር ይፈጥር ከም ዘሎ ግን ኣቢ ካብ ምዕባለን ግስጋሰን ንኸይኣስረና ድማ ክንጥንቀቕ ኣለና እናበልኩ ነዛ ቪድዮ እዚኣ ገይራ ኣብ ኤክስፖስት ገይረ ኣለኹ ፕሊዝ ሼር ግበርዎ ኩሉ ግዜ ብዛዕባ ፖለቲካ ጥራይ ዘይኮነ ብዛዕባ ቁጠባ እውን ክንገብር ክንክእል ኣለና ምክንያቱ ካብዛ ቪድዮ እዚኣ ምናልባት ኣነ ደስ በለትኒ እዞም ቆልዑ ክመሃሩ ክትሪኦም ከለኻ ልብኻ ይርስርስ እንድዩ እዚኦም ሰባት እዚኣቶም ኤርትራውያን እዮም ከማኻን ከማይን ስለዚ ንዓታቶም ዝውሃብ ዕድል ንደቅና ይውሃብ ዘሎ ዕድል እዩ ኤርትራ ድማ ውሑድ ህዝባ ክንብል ከለና ኩሉ ህዝባ ዕድል ተረኺቡ ጥራይና ክንዕወት ንኽእል ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ኩሎም ቶም ህዝቢ ኣብ ገጠራት ዘለዎ እውን ዕድል ናይ ትምህርቲ ኣነ ዝገረመኒ ግን እቲ ዲጂታል ኢንፍራስትራክቸር ዋላ ኣብዚ ቤት ትምህርትታት ዘሎ ብፍላይ ኣብዚ ተሪኻ ናይ ኮምፒውተር ICT ትምህርቲ ኣለዎም ቴክኖሎጂ መሃርዮም this is really amazing I mean it's incredible ኣብ ሓደ ጭው ዝበለ ገጠር ከምዚ ዓይነት ኮምፒውተራት ኣይፅበን ኢኻ but here you are ዝበለፀ ዕድላት ናይ ብሓቂ እዞም ሰባት እዚኣቶም ካብቲ ሕብረተሰብ እቲ ውሕዳት ዕድል ዝረኽቡ ክኾኑ ይኽእሉ እዮም ግን ዝበለፀ ዕድል ተረኺቦም እንተወሓዱ መምሕዳር ናይቲ ዓዲ ክኾኑካ ይኽእሉ ሕክምናታት ናይቲ ዓዲ ራን ክገብሩልካ ይኽእሉ ብዓብዩ ድማ ንዞባታት ከበርክቱ ይኽእሉ ንሃገር እውን ከበርክቱ ይኽእሉ እዮም ደቂ ሃገር እዮም እቲ ዝበለፀ ክፋል ድማ ሕማቅ ክስማዓኩም ኣይደልን እየ ግን እዞም ሰባት እዚኣቶም ንኣሜሪካን ኤውሮጳን ክስደዱ ዝሓስቡ ሰባት ኣይኮኑን this is beautiful ንኤርትራ የድልይዎ እዮም ኩሉ ሰብ ናይ ደገ ዕድላት ስለ ዘለዎ ክኸይድ ዕድል ዘይብሉ ሰብ ዕድል እንተረኽባ ብኤርትራ ፅቡቕ እዩ ገለገለ ሰብ ደገ ወፂኡ ክመሃር ዕድላት ይረክባ ኣሎ ብዝተፈላለየ መንገዲ እዞም ሰባት እዚኣቶም ግን እታ ዘላቶም ኤርትራ እያ ስለዚ I am really happy ከምዚ ዓይነት ብምትሕብባር ናይ UNDP እዩ ዝግበር ዘሎ I don't care ድሓኒኡ ተውን ዝሕግዝ ዘሎ ቅዱስ ተግባር ስለ ዝኾነ ብኡ እናርኣና ከለና ኣብዚኣ ሓንቲ ኤርትራውያን ዝዛረቡላ ዘሎ እስከስምዑ when he took the power, okay, people were afraid actually. They were skeptical. They were like, "Aye, so let's run away. Yeah, let's leave." ብዙሓት ሰባት በዚ ናይ ኣብ ቡርኪና ፋሶ ዝግበር ዘሎ ናይ ኢብራሂም ትራውሬ ዝገብሮ ዘሎ ኣብ ብዙሕ ሰባት እዩ ሕቶታት ዝፈጥር ዘሎ ሓደ ኤርትራዊ እንታይ ልፖስት ገይሩ ነይሩ እዚ ከዓ ፅቡቅ ጌርና ክነስተፍለሉ ዘለና እዩ እዚ ክሪአኩም ፀናሕኩም ኣካል ናት እዩ ዑስማን ብድሆ ዝበሃል ማለት እዩ ቡርኪና ፋሶ is teaching us that progress doesn't pose for challenges ቡርኪና ፋሶ ሓንቲ ዓብ ትምህርቲ ትባለን ኣፍሪካ ሶ ድማ
ናይ ግብረ ሽበራ ፀገም ናይ ሴኩሪቲ ፀገም ተለካ ኣብ ቁጠባ ዘለካ ተበግሶታት ጠጠው ክብል ኣለዎ ጠጠው ክብል ከም ዘይብሉ ኣብነት ትኾነላ ኣላ ስለዚ ካብዚ ሃገር እዚኣ ክንመሃሮ ንኽእል ኣሎ እዩ ይብል ኣሎ ስለዚ ንሃገርካ ልውላውነትካ ድሕነትካ እናገበርካ ከለካ ምዕባለ ድማ ጎኑ ጎኑ ክኸይድ ኣሎ ኤርትራያ can learn from this ኢሉ ንሓወልቲ ታግ ገይርዎ ብዙሓት ሰባት ድማ መሊሶም ልለው ገለ ካብቲ ዝምልስዎ ዘሎ ቡርኪና ፋሶን ኤርትራን ክወዳደራ የብለንን ምክንያቱ ቡርኪና ፋሶ ኣብ ሱሳታት ናፅነታ ዝረኸበት ኮይና ህዝባ ኣብ ሓውሲ ናፅነት ወላ እኳ ከም ድሌቱ ክምዕብል ዕድል እንተዘይተረኸበ ኣብ ናፅነት ንዓመታት ዝተቐመጠ እዩ ናይ ትምህርቲ ዕድላትን ናይ ካልእን ንኽረክብ ግዜ ነይርዎ ኤርትራ ግን ክንዱ ዕድል ኣይረኸበትን ዝብል ስነ መጎት እዩ ከምኡውን ኣብዚ ስማንታ ኢል መሊስሉ ኣሎ ዝሓለፈ 3 ዓመት ይኮዩ እዚ ኢብራሂም ትራውሬ ስልጣን ሒዙ ስለዚ ኣብዘን ዝሓለፋ 3 ዓመታት ጥራይ ዝገበሮ ውፅኢት ቀሊል ክኸውን ኣይክእልን እዩ ኣብ ጂዲፒ ናቶም ቁጠባ ናቶም ካብ 18 ቢልዮን ናብ 22 ቢልዮን ከም ዘደየቦ እዩ ዝነግር ዘሎ ብሓፈሻ ብዙሓት ኤርትራውያን እዚ ክወዳደር ዘይግብኦ ይብሉ ፈቲና ፀሊና ኣብ ዓለም መወዳዳር ዘሎ እዩ that's why ራንክታት ዘሎ ኣብ ዓለም ናይ ኣሜሪካ ቁፅሪ 1 ቁጠባ ናይ ቻይና ቁፅሪ 2 እናተባሃለ ራንክ ዘሎ ኣብ ዓለም ውድድር ኣሎ እዩ እቲ እንኮ ከተወዳድር ከለካ ብዙሕ ነጥብታት ኣብ ግምት ኢኻ መወዳዳር ጥራይ ዝለ ኤርትራ ምስ ካልኦት ሃገራት ኣፍሪካ ንኸተወዳድራ ብመሰረቱ ኤርትራ ናፃ ክትከውን ክትክእል ኣለዋ ኤርትራ እኮ እዚ ቡርኪና ፋሶ ኣብ 2 ዓመት 3 ዓመት ኣምፅዎ ዝበሃል ዝነበረ ካብ 91 ካብ 93 ኣትሊስት ክሳብ 97 እኮ ትገብሮ ነይራ እያ ብዝበለፀ እውን ትገብሮ ነይራ እያ ስለዚ it's not about እቲ ኤርትራ ክትገብር ትኽእል ኣይትኽእልን ኣይኮነን እንታይ እቲ ኤርትራ ከምኡ ንኸይትኸውን ዝዕንቅፍ ዘሎ ኢና ዝያዳ ኣብኡ ዲስካስ ክንገብር ዘለና ሕጂ እውን እንተኾነ ብከምዚ መንገዲ ክመፅእ ዝኽእል ለውጢ የለን ብርግፅ ኤርትራ ክትልወጥ እንድሕር ኮይና እቲ ዘሎ ኩነታት ክቕየር ክኽእል ኣሎ እቲ እገዳታት ክለዓል ክኽእል ኣሎ at the same time ድማ መንግስቲ ኤርትራ እውን ለውጥታት ክገብር ክኽእል ኣሎ እዚ ከዓ ኣብ ኤርትራ ዘሎ መንእሰይ ክሳብ 97 ከመይ ኢሉ ይነብር ነይሩ እዚ ኣብ ግምት ምእታው የድሊ የስ ኩነታት ናትና ምስ ሽዑ ሓደ ኣይኮነን ዘሎ ክንብል ንኽእል ኢና ምክንያቱ ናይ ሃገራዊ ድሕነት ሕቶ ኣለና ግን ኣጋይን መብዛሕትኡ ኤርትራዊ ክዛረበሉ ዘይደሊ ኤርትራ ቁጠባ ፅቡቅ ዝነበረ ብዓብዩ ቀደም እቲ መንእሰይ ሃገራዊ ኣገልግሎት ይኸይድ ነይሩ ካብ 94 ጀሚሩ ግን ይመለስካ ነይሩ ስለዚ ኣብቲ ኖርማል ሂወቱ ንክመርሕ ሳርቶ ኮይኑ ዝነብር ሳርቶ ኮይኑ ይነብር ነዳቃይ ኮይኑ ዝነብር ነዳቃይ ኮይኑ ይነብር መምህር ዝኾነ መምህር ኮይኑ ይነብር ነፍሲ ወከፍ ሂወቱ ክገብር ይኽእል ስለዝነበረ ኣብቲ ቁጠባ ዳይሬክት ላበርክቶ ይገብር ነይሩ ንስድሩን ንደቁን ድማ ይሕግዝ ነይሩ ኣብዚ ሕጂ ዘሎ ኩነታት ግን መብዛሕትኡ ኣብቲ ናይ ሃገር ሕቶ ጥራይ ስለ ዘሎ ኣብቲ ግንባራት ጥራይ ስለ ዘሎ ቁጠባ ናይቲ ህዝቢ ክቕየር ኣይክእልን እዩ ቁጠባ ናይቲ ህዝቢ ስለዘይቅየር ዘሎ ድማ ቁጠባ ናይቲ ሃገር ከምቲ ዝድለ ለውጢ ክገብር ኣይከኣለን ኣሎ ምናልባት ሓንታ ናብዚ ክጠቕሳ ዝደሊ ዳርጋ ቡርኪና ፋሶ ትገብሮ ዘላ ለውጢ ኤርትራ ቅድሚ ሕጂ ጌራተያ ብዓቕማ እውን ትገብሮ ኣለያ ትዲጋታት ዝግበር ዘሎ ገለ ይግበር ኣሎ እዩ ኤርትራ ግን ካብዚ ትገብሮ ዘላ ዝበለፀ ክትገብር ትኽእል እያ ዝብል እምነት ኣለና ኣብ ዝበለፀ ቅልጣፈ ክትከይድ ትኽእል እያ ራይቲ ፉል ፖቴንሻል ንክትጥቀመሉ ክትጅምር ክትክእል ኣለዋ እቲ ዝነበረ ጥቃት ናይ ሃገር ዝነበረ ካብኡ ናብኡ ጎዲሉ ኣሎ መጠን ብዙሕ ግዜ ኣብ ወታደራዊ ጥራይ ዝፀቐጥና ብኡ ናፃ ንወፅእ ማለት ኣይኮነን ብቴክኖሎጂ ህዝብና ኖርማል ሂወት ክነብር ኣለዎ ጠቕላላ ናይ ስደት መንፈስ ክጠፍእ ክኽእል ኣሎ ስደት ክጠፍእ እንተኮይኑ ድማ ኣብ ዓድኻ ኮፍ በል ምንባል ጥራይ ክኸውን ኣይክእልን ዕድላት ክትፈጥረሉ ክትክእል ኣለካ ካልኣይቲ ነገር ድማ እዛ ስእሊ እዚኣ ብውሕዱ ብዙሓት ናይ ብልፅግና ሓለፍቲ ኮሜንት ክገብሩላ ርየ ኣለኹ ካድረታት ሓለፍቲ ይኩኑ ካድረታት እንታይ ትርኢ ኣብዚ እዚ እቲ ናይ ኤርትራ ቶፕ ሊደርሽፕ ዘሎ እዩ እቲ ዝዓበየ መርሕነት ናይ ኤርትራ ኣብዛ ስእሊ እዚ ክትሪዮ ትኽእል ኢኻ እንታይ ኢና ንርኢ ዘለና they are seniors ኣብ ሕጊ ተፈጥሮ ኣብ ገለ ደረጃ ናይ ዕድመ በፂሖም ዘለዉ ስለዚ ኤርትራ ኣብ ዝመፅእ ዘሎ 10 ዓመት ይልዕል እዩ ነዞም ኩሎም ሊደርሽፕ ክትከስሮም ከም ትኽእል እዚ ከዓ ማለት ሕጊ ተፈጥሮ ስለ ዝኾነ እዩ ናይ ብሓቂ ነፍሲ ወከፍ መራሒ ብዚ ቅድሚት ዘሎ 2-3 ኤግዛክትሊ ንዑ ክትክኡ ዝኽእሉ ክህሉ ኣለዎም ህሉ ኾን እዮም ብርግፅ የብሎም ክንብል ኣይንኽእልና ግን ክህሉ ኣለዎም ጥራይ ዘይኮነሲ ኩሉ ግዜ ኣብ ጎኖም ክመፁ እንተዝኽእሉ ዝበዝሐ ኤርትራዊ ዝደልየ እዩ ኣይኖ ገሊኹም ሕጂ ኣንፃረይ ክትዛረቡ ኢኹም ድሓን ብዛዕባ ትጨነቕ ትብሉ ንስኻ ይትጨነቕ ንስኺ ይትጨነቕ ንዓይ ግን ኣይትንገረኒ ሶሪ ኣነ ኤርትራዊ እየ ናተይ ርእቶ ኣለኒ ኣነ ከምዚኣ ኢለ ክሪኦም ከለኹ ልክዕ ነፍሲ ወከፍ መራሒ ብዚያ ቅድሚት ዘሎ 2-3 ሰባት ኣብ ድሕሪኡ ኩሉ ህዝቢ ዝፈልጦ እዚ ኻ እንታይ እዩ ዝኾነ ይኹን ሚስ ካልኩሌሽንስ ብፀላእቲ ከምዘይህሉ እየ ዝደሊ ኣነ በዛ ነብሰይ ፖለቲካ ኣይናተይን እዩ ኣብ ፖለቲካ ናይ ኤርትራ ከም ዕድል እንተረኺበ ማለት እዩ ከም ኣማኻሪ ንእሽተይ ኣበርክቶ ክገብር ዝኽእል እምበር ኪኑ ሓሳብ የብለይ ባህጊ የብለይ ምናልባት ስልጣን ደሊና ንዛረብ ዘለና ዝመስለኩም ሰባት ኣሎ
I don't know ስልጣን ምድላይ ሓጢያት እኮ ኣይኮነ ግን ኣነ እቲ ፖለቲካዊ ስልጣን ኣይደልዮኒ ኣይብህጎን እየ እውን ምክንያቱ እንታይ ከም ዘምፃልካ ካብቶም ፖለቲካ ዘለዉ ንሪኦ ስለ ዘለና ዋላ እውን ንፅቡቅ እናገበርካ እንታይ ከም ትረክብ ንሪኦ ኣለና ዋላ ዕላማኻ እንታይ እዩ ንምንታይ ዕላማ ትሰርሕ ኣለኻ እቲ ዓለም ብኸመይ ከም ትሰርሕ ንግሆም ምሸትም ብዛዕባ ፖለቲከኛታት እየ ክዛረብ ዝውዕል ዘለኹ ተርጂምሎም ኣብ ኣሜሪካ ዘሎ ኣብ ራሽያ ዘሎ ኣብ ካሊእ ዘሎ ኣብ ኤርትራ ዘሎ ብዛዕባ መን ይዛረብ ዘለኹ ሶ ኣይ ሲ ላይፍ ናቶም ላይፍ ዘብህግ ሂወት ኣይኮነን ገለገለ ሰብ ንዑ ፅቡቅ ነገር ክመስሎ ይኽእል እዩ ንዓይ ግን እቲ ፖለቲካ እዚ መስዋዕትን በር ጥቕሚ ዘለዎ ወይ እውን ረብሓ ዘለዎ ኩነታት ከም ዘይኮነ ይርዳእኒ ከም ኤርትራ ዝኣመሰለት ሃገር ክትመርሕ መስዋዕትን በር ጥቕሚ የብሉ ረብሓ የብልካ ወይ ሰራዊ ኮይንካ ክሰርቕ ተዘይኮይኑ ኣብ ናይ ኤርትራ ምሕዳር ናይ ዞባ ኮይንካ ፍሉይ ትኽዕብቶ ሃብቲ የለን I don't know ስለምታይ ሰብ ፀደፍደፍ ብል ኣብ ፖለቲካ ኣይርዳእንን ንዓይ ኣይርዳእንን ረብሓ እንድሕር ኮይንካ ኣብ ካልእካ እውን ክትረኽቦ ትኽእል ኢኻ ረብሓ ኣብ ካሊእ ዓውዲ ተዋሲእካ እውን ክትረኽቦ ትኽእል ኢኻ ረብሓ ምናልባት ስልጣን ሃልይካ ንሰብ ኣብ ትሕቲኻ ገለ ክትገብር ናይ ፓወር ፅምእ ኣሎ እንዲ ብተፈጥሮ ኣነ ክሪኦ ከለኹ ናተይ ኢንቴንሽን ናተይ ድሌት ናተይ ሓሳብ ግን ኤርትራ እዚ ኩሉ መስዋዕቲ ተኸፊልላ እዚ ኩሉ ዝሓለፈ 34 ዓመት መኸተ ተኻይድላ መዓት ፀላእትን ኣዛብእን ዝጥምትዋ ዘሎ ሃገር ዝኾነ ይኹን ሪስክ ክፍጠረላ ጋብ ክፍጠረላ የብሉ ዝብል እምነት ኣለኒ ነዚ ንክንከውን ድማ ነፍሲ ወከፍ ኣብቲ ኤርትራ ዘሎ መርሕነት ኣብ ትሕቲኡ ዘሎ ጥራይ ዘይኮነስ ህዝቢ ክላለዮን ክፈልጦን ከጣቅዓሉን ኣካል ናይቲ ቁጠባ ክገብሮን ክኽእል ኣሎ ምክንያቱ ሃንደበት እትክኦ ሰብ ኩሉ ሰብ ከይቅበሎ ይኽእል እዩ ስለዚ እቲ ካልእ ፀገማት ክፍጠር ዝኽእል ፀላእትና ድማ በናይ ንቕዓ ክመፁ ይኽእሉ እቶም ዝመፁ ልክዕ ከም በዓል ናይ ኤርትራ ፕሬዚደንት ኢሳያስ ወይ ካልኦት ፖለቲከኛታት ኣብ ዘሎ ተመክሮ ኣለዎም እንተኢልካ ንዓይ የምነካኒ ያኒ ተመክሮ ብስራሕ እዩ ዝመፅእ ልክዕ እንታይ ዝብሉ ኣለዉ ኢሳያስ ፕሬዚደንት ኢሳያስ ተተኣልዩ 1 ሚልዮን ክንዲ ኢሳያስ ኖ የብልካን 1 ሚልዮን ክንዲ ኢሳያስ የብልካን ሓቂ ዘይዛረብ ሓቂ ዘይንዛረብ 1 ሚልዮን ክንዲ ኢሳያስ ካበይ ከተፍሪ it doesn't happen like that እዞም ፖለቲከኛታት እዞም ቅድሚት ትሪኦም ዘለኻ ናይ ክንደይ ዓመት ቃልስን ተመክሮን ዝፈጠሮ እዩ ስቕ ኢልካ ኣይኮነን ኣብኡ ዝምፅእ ተዲኻኒ ኣብ ዩኒቨርሲቲ ተማሂሩ ሰብ ኣብ ስልጣን ተምፂኻዮ ውፅኢት የምፅእ ማለት ከይመስለካ ኖ ምሁራት ክህልውካ ክእሉ እዮም ዝተማሃሩ ክህልውካ ክእሉ እዮም ኣብ ባይታ ምስ ተፈተነ ሰባት ንግሆም ምሸትን ዝፀረፍዎ ሰባት ኣንፃሩ ምስ ተንሱ ሰባት ከም ዝብል ዝገበሮ ፖለቲካ ናይ ደገን ናይ ውሽጢ ምስ እናወፆ ሽዑ እዩ ሓደ ሰብ ካራክተር ዘማዕብል እቲ ካራክተር ድማ ኣብ ስራሕ እዩ ዝምዕብል ኣብ ዩኒቨርሲታት ተማሂሮም እኮ ካምፓኒታት ዘመሓድሩ ውሕዳት እዮም ተራ ብፅርግያ መፂኦም እውን ዓበይቲ ካምፓኒታት ዘመሓድሩ ኣለዉ ንዓለምና ዝቕይሩ ዘለዎ ሰብ እዮም እንታይ ንማለት እየ ኣነ ማይ ጀንዊን ኢንቴንሽን ካልኦት ብገለ ክትርጉምዋ እዮም ኣነ ኣይ ሪሊ ሆፕ ኤርትራ ስሙዝ ዝኾነ ትራንዚሽን ክህልዋ ምክንያቱ ፀላእትና ኣሲሮምልና ከም ዘለዉ ብዝተፈላለየ መንገዲ ስለ ንሪኦ ዘለና ነዚያ ክብል ይደሊ ኣይኖ ዝበፅሐ ሰብ ዝበፅሐ ቅኑዕ ኤርትራዊ ካብ ልቡ ካብ ስምዒት ወፅዩ እዚ ኣነ ዝብሎ ዘለኹ ከም ዝሓስበ ይፈልጥ ኣነ ጥራይ ኣይኮንኩን ዝሓስበ እዚ ብዙሕ ሰብ ይሓስበ እዩ እቲ ትምኒትና ድማ ክኾነልና ንምነ ምክንያቱ ፀላእትካ the last thing we want is ክንዲዚ ዋጋ ተኸፊልላ መፃወቲ ናይ እልፊ ዘይረብሑ ክትከውን ሃገር ዝደልን ዝምነን ኤርትራዊ የለን AI. More agentic capabilities. AI agents. Agentic workflows. Agents. ከም ትሪእዎ ዘለኹም AI ዝበሃል ቃል ካብ መዓልቲ ናብ መዓልቲ ኣሰንባድን ኣፍራሂን ኩነታትና ኮነ እዩ ዝመፅእ ዘሎ ነፍሲ ወከፍ ተኸታተል ናይዚ ቻነል ነዚ ነገር እዚ ኣስተውዒሉ ንነፍሱ ንደቁን ክጥቀመሉ ስምዑ Another uncomfortable truth linked to AI, the possibility that this time it really is different. Different in what technological change is doing to recent college graduates trying to start their careers. There is no question that AI is here to stay. Just last month, we reported that Anthropic, a company that didn't exist 6 years ago, could be worth more than Nike or Starbucks. Anthropic, $170 billion. AI ዝበሃል ኮምፕሊት ንዓለምና እናቐየራ ይመፅእ ከም ዘሎ ክርዳእኩም ክኽእል ኣለዎ ንዓለምና ምቕያር ጥራይ ግን ኣይኮነን ኣብ ስራሕ ዝፈጥሮ ዘሎ ኩነታት ነፍሲ ወከፍ ሰብ ክርድኦ ክኽእል ኣለዎ መጀመርያ ሓደ ካብቶም ዓበይቲ ኣብዛ ዓውዲ እዚ ተሰማዕቲ እስከስምዕዎ ብዚ As an industry, we believe as an industry that in the next 1 year, the vast majority of programmers will be replaced by AI programmers. እዚ ሓደ ካብቶም ቀዳሞት መራሕቲ ናይ ጉግል ናይቲ ካምፓኒ ዝነበረ እዩ ኤሪክ ሽሚት ዝበሃል ቦርድ ቸርማን ናይቲ ቦርድ ዝነበረ ሲኢኦ ዝነበረ እዩ ሕጂ ድማ ኣብዚ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ይኹን ኣብ ካልእ ቴክኖሎጂስ ዓብዪ ኢንቨስተር እዩ ሪስፔክትድ እዩ ድማ ኣብቲ ፊልድ እቲ ኣብ ሓፂር ግዜ ኣብ ዝመፅእ ዘሎ ዓመታት ይብል ኣሎ ኣብ ዓለም ዝበዝሐ ገንዘብ ዝኽፈል ደሞዝ ኣብዚ እዋን እዚ ብዘይከኣል ዓለም ፕሮግራመርስ እዮም ሶፍትዌር ዴቨሎፐርስ ፕሮግራመርስ እዚኣቶም እቲ ዝበለፀ ሞያ
نايز حلفة 10 عامات كنبلا نخلينا كابل تشحن 10 جميرو في لايزناي تكنولوجي نام عبلا مسكرة بروجرامرز تزبلت أدموزنا براميم تم زبلت أدموز خفلوها منهم جوجل فيسبوك أبل مايكروسوفت زوم تكنولوجي كامباينتات تريليونات ماركت فالويشنز اللهم دارجان أبتم إنجنيرات ناتهم سوفت وير إنجنيرز بزوج عندنا بيم زخفلنا أبزوان زي بزوحات بروجرامرات بمنك تكوين بلك ماله BAI ينقركم ماله أو استحاد عمد زبزح بروجرامرات BAI كتكوين سلازم بزوحات إنجنيراتن أنا AI تمهرون علونا من سيات علونا أنا كريم خلوها بروفايلنا لينكدين كريم كله بزحتنا سوفت وير مهارات علونا and guess what نبي حكي زي حزن كنا تاتي مسؤول له زوم سوفت وير ديفلوبرز وي بروجرامرز كابزن كامباينتات سيقوم مالت جنس راح يرغبوني مالت يكون كارت كامباينتات كرهب بخلو اللي خلو دما عبيت بروجكتات حدشنا تومن كفترو يخلو خونيم أنا مس تكنولوجي مخاد أقدر أسوي AI كابتر حكاية من ترى كمال علو مالت ولا حنت خد قبراي تخلي خمالت يكون كنت أعمل لخ كلا لك كاس خمالت. We also believe that within 1 year, you will have graduate level mathematicians that are at the tippy top of graduate math programs. That's 1 year, okay? What happens in 2 years? Well, I've just told you about reasoning, and I've told you about programming, and I've told you about math. Programming plus math are the basis of sort of our whole digital world. So the evidence and the claims from the research groups in OpenAI and Anthropic and so forth is that they're now somewhere around 10 or 20% of the code that they're developing in their research programs is being generated by the computer. That's called recursive self-improvement. مالت زيجك سمع خلها سكيري يبلوه دسبد عينتيو مغنياتو أوشت عامة راي كنا منتاي artificial intelligence سرحنا يوم من تالكلت نماني خذ من تنزله نتوم زبل حسابات دك حسابات أب عالم مالتيو أمين زبرت أفيل داب تمرتقت مهارو خلهم تاينيرو زبل حساب ما تسيزو خبده and this is natural أب زبل كل حاجة كيتك زخبده نزبل من إسي زخبده ما تسيو أب ما تسيتهم زبلة تزبهالو دما أبزنا digital infrastructure زغلو ناي كمبيوترز ناي تكنولوجي نزارة بزلنا كلتا نقراتيهم ناي مات سكيلاتاتن programmersن كلتي عتهم ساتهم دفتر ويز بلاكم زلوا نخلتيهم دما AI replace كجبرام قريب اللي يبلعل سلزي نخلتيهم ناتهم سرح إت artificial intelligence بعلونا معبلة بعلونا منطقة يخيدالو مالت نزوم كلهم سباتن نزوم كلهم كيلاتاتن تقبل زي بقولهم كجبرام يلا خزارة بايكل يعني كم حجي كندي تكنولوجيات كم جراميم زوم سبازياتهم بلح تسلو زقونو صراحة مسانو شغلة البونات كونية ما يبلني كالنا جرك فترة يوم ساتو أنا ناتي إمنت كمي مفزعتك زي تكنولوجي كمون وخل خاطط أو يبلك بحال كله بلح حساب كله زي من قدنا يمفتار كلاتون بالحلو سلزي نايزيوم سبازياتهم سكفتها يبلين أنا سكفتها ناتي نايزيوم نعشتو ولدو artificial intelligence ناتو تقوم زعبي زلو نساتهم بعلم كجبر زي كل زي تأي أي ترايز مرحوم زلوا تسمعنا جو كم يجيرهم كسرحوا يخلوا مبزحتهم I don't know سلزي العلم مستوى على زلي أبزوان زي إنك غزر ليوك زينا بس إحنا زلنا نزل زربازك كسمعك اللغة سمبالو سمعك كل غليجن يبرا قلتيف كسمعك زاد زاد اللي مدلواتن زاد اللي متعرين تجبر كاي حيش كاب لك كم زي ترفك عشا حنقو فايل كاس عم زبال زي تعرفي زي نجارزي فريكايو أي فريكايو زغير نجار هيكون it's here to stay ما تقول تقول تسلي دما كامباينات بفلو يوم زدلي وزلو billions and billions جنزب دما ينفستي قبروا له سلازي if that is the case learn with it من البعض ملسي لا نزنا جارزي كتحازلكم نزدليه يمتلكم سمعوا إذن عقن كان أسوكي بشوعة ميتاويتن عقن كان أسوكي إلهم كم زلو قليس لا أب مسايد ما زي سفح ناي سبسرح بالحي ناي كودين قوانقواتات زاد تقال كوين خسرح اتيا معبيل وزلو تكنولوجي open source ويدما كل خيلا أبركتو كوفيل لزخل كفوت كقبره مخاني قليسو زو سانة زو سدل دما زي تفلاليك إلاتات سبسرح بالحي أبركتو أم بمقبر اتيا معبيل وزلو تكنولوجي زبالات أن نتتك أمتو زقال لنك خون دليت سلزلو مخانة قليسو زي أبز حلفة ورح جنبات كل التشحن عسران حمشتان استمر غير تراو من أسي أبزوان أبسب سرح بالحي اتنتفت كال سرح زلو خوينو أمت أين يترا تمليسو أب ديجيتالاو تحت غرصن تمرتن كنتف دليتن داحرا لو أبز تحت الأوان دما بتي أبز أوان أب هاجرنا زلو ناي تكنولوجي حسراتات أمت أين أب إرترا تمليسة كابتوم ناي تكنولوجي اندستري أب إرترا مسرات زتغلو كخون يزدل بمبال مليسو أب حبرات إمارات عرب أب يونيفرسيتي سب سرح بالحي محمد
ቢን ዛይድ ንኽምሃር ካብ ኤርትራ ናይ ትምህርቲ ዕድል ወይ ስኮላርሽፕ ረኺቡ ናብ ሕቡራት ኢማራት ዓረብ ዝመፀን ኣብቲ ዩኒቨርሲቲ ድማ ብሰብ ስራሕ ብልሒ ዝተመረቐ ወዲ 27 ዓመት ኤርትራዊ ዳንኤል ገብረ ነቲ ኣብ ኤርትራ ዘሎ ናይ ኢንተርኔት ስእነት ፀገማት ብዝፈትሕ መልክዕ እቲ ሕጂ ኣብ ቴክኖሎጂ ኣዘራቢ ምዕባለ ኮይኑ ዘሎ ቴክኖሎጂ ሰብ ስራሕ ብልሒ ብዘይ ኢንተርኔት ክሰርሕ ዘኽእል ቴክኖሎጂ ከማዕብል ክኢሉ ምህላው ተገሊጹ ነዚ ኣማዕቢልዎ ዘሎ ቴክኖሎጂ ኣመልኪቱ ዳንኤል ገብረ ክዛረብ እንከሎ ኣብ ኤርትራ ኣብ ደቀ ምሓረ ክዓቢ እንከለኹ ኢንተርኔት ብቐሊል ዘይርከብ ፍሉይ ነገር እዩ ነይሩ ናይ ኢንተርኔት መስመር ንምርካብ ፋይላት ካብ ኢንተርኔት ምውራድ ከምኡ ድማ ምፅዓን ኣመና ንሽገር ነርና ኢና ሓበሬታ ንምርካብ ድማ ብዘይ ኢንተርኔት ኣብ ዝሰርሕ ቀዳሕ ዊኪፔድያ ኢና ነፅንዕ ነርና እዚ ቴክኖሎጂ ከዓ ንዓይ ከም ነዳዲ ኮይንኒ ኣብ ሓደ ሕፅረት ኢንተርኔት ዘለዎ ቦታ እዚ መንእሰይ ትሪእዎ ዘለኹም ብሩህ መጻኢ ናይ ኤርትራ ክንብሎ ንኽእል ኢና ብሩህ መጻኢ ናይ ኤርትራ ናይ ብሓቂ ዳንኤል ገብረይ ዝበሃል ወዲ 27 ዓመት እዩ እዚ ከዓ ኣብዚ ቀንዲ ንዛረበሉ ዘለና ሰብ ዝፈጠሮ ብልሒ ወይ ከዓ AI artificial intelligence ንብሎ ዘለና ኣብ ሓደ ዝበለፀ ናይ UAE ዩኒቨርሲቲ ዝተምሃረ ልዕሊ ኩሉ ድማ ኣብ UAE ማለት ኣብ UAE ኣብዚ ዓውዲ እዚ ይሰርሓሉ እንድሕር ኢልካ ሓደ ሰብ artificial intelligence እዚ latest technologies ኣብ UAE ዝበለፀ ቦታ ዘለዎ ኢሎም ከም ሲሊኮን ቫሊ ጌርኩም ወሰድዎ UAE ብዙሓት ካምፓኒታት ኣብዚ AI ኣብ ካልእ latest technologies ናይ ክሪፕቶ ናይ ገለ ኣብ UAE ዘሎ ስለዚ he is exactly where he needs to be latest technologies ምዕብለሉ ዘሎ ቦታ እዩ ዘሎ ኣምላኽ ሓገዝካ ክንብሎ እንደሊ እዚ ካልማ ነዚኦም ሰባት እዚኣቶም ሞቢላይዝድ ከመይ ጌርካ ዕድላት ትፈጥረሎም ከመይ ጌርካ ኮኔክት ትገብሮም ብዙሓት ክኢላታት ኣለውና ነዚ AI ናይ ብሓቂ ብዙሕ ክገብሩ ዝኽእሉ ኤርትራ ነዞም ፀጋታት እዚኣቶም ነዞም መንእሰያት እዚኣቶም ኮኔክት ጌራ ናይ ሓደ ወርሒ ናይ ክልተ ወርሒ ፍሉይ ፕሮግራማት ኣብ ሓደ ቦታ ከማን ኣብ ኤርትራ ኣብ ሓደ ቦታ ፅቡቅ ኢንተርኔት ዘለዎ ቦታ ጌራ ከምዚ በቃ ላይብረሪ ናይ ቴክኖሎጂ ላውን ተትገብር ነይራ ኣብኡ ኩሉ ዓይነት ኢንተርኔት ክግበር ከም ዝኽእል ስራሕ ክግበር ከም ዝኽእል ጌርካ እዞም በላሕቲ መንእሰያት በብሓደ ዋላ ናይ ኤር ቲኬቶም እናኸፈልካ ተምፅኦም እሞ ምስቶም ኣብ ውሽጢ ዓዲ ኮይኖም ዝሰርሑ ዘለው ንዓታቶም ነቶም ኣብ ውሽጢ ዓዲ ዘለው ልክዕ ኣብቲ ናይ ዓለም ስፒድ ንክመፁ እዚ ንኤርትራ ክገብረላ ስለ ዝደሊ ክምህሮም ይኽእል ካልእ ካብ ኣሜሪካ ክመፅእ ይኽእል ካልእ ካብ ኤሮፓ ካልእ ካብ ገለ ካብ ኣስትራልያ መፅኦም ነቲ መንእሰይ ኣብ ኤርትራ ዘሎ ኣብ ዝበለፀ ኩነታት ከምፅዎ ዝኽእሉ እዝን ወዲ እዝን ድማ ንኤርትራ ሓደ ካብቲ ቀንዲ ዘድልያ ንብሎ ዘለና እዩ እዚ ተበግሶታት እዚ ድማ ይፅንሓለይ ክበሃል ዘይግብኦ ኮይኑ ይስማዓኒ ናይ ሪሊ ሆፕ መንግስቲ ኤርትራ ነዚ ጉዳይ እዚ ዝኣሊ ፍሉይ ዲፓርትመንት ፈጢሩ ነዚ ኣብ ደገ ዘሎ ፀጋታት ከመይ ጌርካ ውሽጢ ዓዲ ትእትዎ ኩሉ ግዜ ምስ ክኢላታት ናይ ኤርትራውያን ኣብ ላይፍ ክንዛረብ ከለና ኣብዚ ፀቂጠ ዝዛረብ ኣነ ምክንያቱ ነዚ ነገር እዚ ኣገዳስነቱ ይፈልጥዎ እንዲኦም ግን ቀዳምነት ክብዎ ቀልጢፉ ኣብ ስራሕ ከም ዝኣቱ ክገብሮ ምክንያቱ ቴክኖሎጂ ዕድል ኣይበካኒ ስቑ ኢሉ ይዘልል ስለ ዘሎ እንተተበጊስካ ንኣሽቱ በላሕቲ ሰባት ኣለውና ኤርትራውያን ድማ ፃዕራማት እዮም ካብ ዝኾነ ኢንተርኔት እዚ እናተጠቀመ ይዓበየን ከመይ ኢሉ ኣብ ዝበፂሑ ብልሕሎ እዩ ኣብ ኤርትራ በልሕ መንእሰይ ኣለና እዩ በልሕ መንእሰይ እንተለካ ዕድል ጥራሕካ ትፈጥረሉ ዘለካ ዋላ ንእሽቶ ይኹን and then they will take you to the next level እዚኣ ኩሉ ግዜ ከዘኻኽረኩም ይደሊ እግረ መንገደይ ድማ እዚኣ ፅቡቅ ገይረ ነቶም ኣብ ኤርትራ ኮይንኩም ትፅዕሩ ዘለኹም ድማ ኣጆኹም ክብሎም ይደሊ ንቐፅል Well, President Trump passed this executive order creating a strategic Bitcoin reserve and then a crypto asset stockpile to hold some of these other ones as well. A lot of people don't know, but the U.S. actually holds strategic reserves of a number of different assets. So gold is probably is another strategic asset which should be held by the U.S. government. This would where the government was so skeptical of it, and now like. እንታይ ብላሎ እዚ ሓደ ዓብይ ናይ ክሪፕቶ CEO እዩ G20 ዝበሃላ ዘለዋ ሃገራት ኩለን ናብ ክሪፕቶ ገፀን ኢንቨስት ክገብራ ይወያ ከም ዘለዋ ስለዚ ኣብዚ እውን ኤርትራ ኣይሆፕ ተስፋ ንክትገብር ተሳትፎ ንክትገብር ተስፋ ንገብር ሓደ ካብ ዘገረመኒ ስቶሪ እዚኣ ኩሉ ግዜ ክዝክርዋ ኣለኩም እዚ ትሪእዎ ዘለኹም ሃርቫርድ ዩኒቨርሲቲ ማለት ኣብ ዓለም ቁፅሪ ሓደ እዩ ቁፅሪ ሓደ ዩኒቨርሲቲ ኣብ ዓለም ዘሎ ሕጂ ኣብዚ ቀረባ እኮ ቻይና ክሓልፉ ናይ ቻይና ዩኒቨርሲቲታት ክሓልፍዎ እዮም ግን ዝበለፀ ዩኒቨርሲቲ ኣብ ዓለም ሃርቫርድ ዩኒቨርሲቲ ዝበሃል ናይ ሃርቫርድ ዩኒቨርሲቲ ክኢላ ቅድሚ ሕጂ እንታይ ኢሉ ተዛሪባ 2018 ኣብ CNBC ወፂኡ እቲ ዜና a decade from now ድሕሪ 10 ዓመት ካብ ሕጂ ኢልዎም ቢትኮይን $100 ይከውን ዋጋኣ 100,000 ዘይኮነሲ $100 ይከውን ዋጋኣ ክጠፍእ እዩ ኢልዎም ናይ ሃርቫርድ ኢኮኖሚስት እዚ ሃርቫርድ ኢኮኖሚስት ማለት ተሰማዕነ ዘለዎ እዩ እንደምንታይ ጌጋ ስእሊ ወላቶም ዓበይቲ ምሁራት ከም ዝነበሮም and guess what ኣብ ታሕቲ እንታይ ይብለኩም ኣሎ
لومي دحري اب 2025 دحري 7 عامات كم مبالو التي يونيفرسيتي نسو زمهرولو زنبره ناي 100 مليون بيتكوين جزيل له لكم if Harvard University زأكل حسابه غيروا اب بيتكوين اب كريبتو انفست يقبر انترلو كريبتو كتافيز بلاكم 7 انترلو I don't know علي بالله نعوز قلت مغنياتو فتين كابزا عالم زي اللي سطراي هارفارد يونيفرسيتي حدا كابتم زبلتو يونيفرسيتي عالمناي እቲ ዩኒቨርሲቲ ናቱ ኢንዳውመንት ኣለዎ ሃብቲ ኣለዎ ነቲ ሃብቲ ናቱ ድማ በቶም ዝረቐቑ ናይ ኢንቨስትመንት ክኢላታት ገይሩ እዩ ዘመሓድሮ እቲ ዩኒቨርሲቲ ድማ ንባዕሉ ቀደም ናቱ ክኢላ ኢኮኖሚስት ናቱ ቢትኮይን ክጠፊ ኢሉ ተነቢ ነይሩ ሎሚ ግን እቲ ዩኒቨርሲቲ ልዕሊ 100,000 ምስ ኮነት ከባቢ ክንደይ ኢንቨስት ገይሩ ኣሎ today Harvard buys 116 million Bitcoin at 116 216 مليون كفيلو بيتكوين عم 216 كلا جزيوا شعو شعدي اكلتش هانيرا بيتكوين زي مهوركم قبل كارلو سلازي things are changing نزو كنتات زي تتقاملوا كابيرترا كاب افريكا بزحت صحفوا لي علوهم كم يجرنا انفست نقبري لكم دسم بالا انك حجزكم جن اي كيلني حجزكم مغنياتو السيستم ابتا افريكا بقليل يركبني من البات تكنولوجي كيلا تخين كخدبرات خليخه نعود خن تخينك نعي حجزني الكاي تصفليني خا انا جن نتا افريكا زلو كنا منتاي دس بلنا عاهاتكم يكن زدلي تباتي راتاتنا افريكا سوق لز طوع واحد زبل نص لزغونه بيتكوين عاهاتكم يزدل قدامي انت غونه تعدلها كفيديو اب كبيد دما اب حدا مرحكم سلازدلي ناتكم ريسيرش جبروا لترايكم لكم يدلي باغير ترايك سغرا مغنياتو كابون العلي كبوز خليلن ناي موداتا فيديو ناتينا لومي ابتنا زبانا كي تقول زي اسمعوا لي باغير غدي. He walked in and he saw that I'm making breakfast, and I told him that this was for me and my daughter, and that if he wanted some, he needs to cook for himself. I told him I was not going out of my way to make breakfast for him. This is only for me and my daughter. Like, if you're that hungry, there's a McDonald's down the street, or there's eggs in the fridge and there's bacon, and you can make it yourself. He's acting like this not cooking for him thing is brand new. زاتري وازلهم انا كا اب سوري جنرال جبرايكن لكن اب صعادو تسفا قريص اندي حضاراتنا يصعادو سي بفصم كاي زي كم ابنت كتقاس يبل زبل امنت علينا بزوان سي بزعبه حضار كتزارف تدليخه ابعدنا زل حضاراتي قدامي ابنت كا كون زلو انت تبل لا زياسكي اسكا تابينات غبرس كال ነገር እንዲ اب سوشال ميديا مزيا نسباي قرصي غبرالوني نعين نقالين يزغبر زلغو نسباي قرص غبرالو دليت يبلين شوحات يبلين الى تزارب زلا تاخذ قبر سبعاي تبلو لاس قريمني زلاني باي ذا واي كوم الى فيديو زغبرت سبعاي فتح وايز بزلو I mean what kind of relationship علوم زيوم سبازياتو ما نغرمني 70 سبيتنا بريستورانتات يمنا ناتهم زخفلي ريان ازق كم حضارته كم موديل توسيدو صحدو كون سبيتهم كم زيوم زغبروها give me a break ناتهم حشويه انا انترفع ما صبو كمان يرني صبو تخوين خادو غزي بزح لاستاي نوح غزي زقصل هيكون صبو حضار تدليهم حبرتسبنا كبرا حبرتسبنا يهلكم زيات لا يكلكم زلي صبو حضار قصالنا زلو حضار انت دليخه اب حبرتسبنا كطمتالكا من البات كاب كالوت عليتات كترت دليخه ما اب اسيا غص كطمت انجدي اب غله من البات رومانتيك كوينوم غله ملك يترت خليخه غن اب حضارهم صنيعهم زخدو دقوم زعبي كبعل هندي كالوت حبرتسباتنا اسيا الله يم سلازي ازيا سبزيا كمزيا مليوم يم نسباي اي غبرولن يزبلا تغبريم زبر عوانا نيغر مني انا سبيتكم مختبلني اتس جست حفرت رايد سمعني مجمريا ابغزاكم مختبلكا زغبلكا غلغو سبيتك سرعتنيا خايكونتن اي جاري جن سبعين انتاي ترجمناتو حدا خوينكا ابحماقون صبقون تدقاقيف كان خد كيدي زمالته مالت سبعي كاب سبيتو زحبا حط خلو يبلو سبيتي دما كاب سبعي زحبا قلبت كلو يبلو كلتي خالد عقم خاطر بركت عليك انا كوميلي زعمن انا ام really glad ابي وتي زت بلو زلا سمعيون رينا فلتني يعني انا نعي كم صبق كيني سمعني من البات كاله بلصقصق لملك يلي خليقن بحكي سلام زلو هيوت كم زلني فلت نزك سمع كلغو قبلنا يزينا الكيخم يخبلكم زلي نزيان سميعن كم زين كخونا زفتنا انت لو ادما ما I don't know دليتن انديو دليتن ايتاتوني حقن لعلتن غير لنا بزيا غيرك سغري دل محبرت سبنا زيت دلي بكلان خيسغرو كلنا حح كنبل كنكلالنا حجنا بوليتيك
መስመር ቆቦ አላማጣ ዝወስድ መንገዲ ብምኽንያት ኩናት ተዓጽዩ ከም ዝወዓለ ተገሊጸሎም ኣብ መንጎ ጉጅለ ዕጡቕ ፋኖን ሰራዊት ምክልኻልን ኣብ መስመር ቆቦ ሓያል ውግእ ካብ ሎም ለይቲ ንጉሆ ጀሚሩ እናተኻይደ ከም ዝነበረ ተገሊጸሎም ኣብ ዞባ ሰሜን ወሎ ካብ ራያ ቆቦ ዘሎ መስመር ካብ ሰዓት 10 ናይ ለይቲ ጀሚሩ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ራያ ቆቦ ከቢድ ውግእ ከም ዝወዓለ ገሊጾም ሰሎም እቲ ካብ ብለይቱ ዝጀመረ ልውውጥ ተኽሲ ኣብ መንጎ ሰራዊት ምክልኻልን ዕጡቓት ፋኖን ድማ ክሳብ ረፋድ ከም ዝጸንሐን ዝተፈላለዩ ጸብጻባት ዘመላኽቱ ኮይኖም ሰብኣውን ንዋታውን ኪሳራታት ከም ዝወረደ ተገሊጹ ዘሎ ዕጡቕ ፋኖ ኣብ ልዕሊ ሰራዊት ምክልኻል ዓወታት ከም ዘመዝገበ እኳ እንተገለጸም ብወገን ሚኒስትሪ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ግን ኣብዚ መዳይ መሰረት ብምግባር ዝተዋሃበ መግለጽ የለን እንተኾነ ሰራዊት ምክልኻል ናብ ዝተፈላለዩ ከባቢታት ክልል ኣምሓራ ኣንጻርቶም ጉጅለ ዕጡቓት ንምውጋእ ብስፍሓት ከም ንሪኦ ዘለና ፋኖ ንኣቢ ንሰራዊት ናይ ኣቢ ፋኖ ኣቕሉ ኣጽዩ ይብሉ ከም ዘሎ እዩ ዝንገር ዘሎ DNE Africa ዝበሃል ዘሎ ኣምሓራ ፋኖ forces claim major gains in escalating clashes with the Ethiopian army ዝብል ሪፖርት ኣውፅኡ ነይሩ ፋኖ ኣብ ዝተፈላለየ ግንባራት እናተዓወተ ይኸይድ ከም ዘሎን ብተደጋጋሚ ዓወታት ናቱ እናሓየለ ይመጽእ ከም ዘሎን ኣብይ ኣሕመድ ዝመርሖ ዘሎ ጉጅለ ድማ ካብ መዓልቲ ናብ መዓልቲ እናንቆልቆለን እናደኸመን ይኸይድ ከም ዘሎ እዩ by the way ፋኖ ካብ ምሕር ምዕዋት ሓሊፉ እንታይ ማሪ ኩሎ ዝብል ሪኦ ኣለኹ መሲልኩም it's just crazy let me get there was one video ዓበይቲ ማሽነሪታት ዓበይቲ ኣጽዋራት ክማርኽ ጀሚሩ ከም ዘሎ ዝገልጽ ሓበሬታ ነይሩ if I find it share ክገብረልኩም ክፍትነ እዚ እንታይ ዘሪ ፋኖ እናሓየለ ይመጽእ ከም ዘሎን ወታደራዊ ዓቕምናቱ ካብ ተራ ተዋጋይ ሰራዊት ናብ ዝለዓለ ደረጃ ደይቡ ከም ዘሎ ኣብይ ኣሕመድ ድማ ጭንቀትናቱ እናዓበየ ይኸይድ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ኣብቲ ቅድሚት እውን ኣርእየኩም ነይረ ፀረ ነፈርቲ በዓል ማርቲን ፕላውት ዝርከብዎም ብዙሓት ክኢላታት ክዛረቡ ሰሚዐ ኣለኹ ከም ትሪእዎ ዘለኹም ኣብዚ ላዕሊ እውን ርኢናዮ ፀኒሕና ኣብታ ቀድማ ኣቢላ ሂበኩም ፀናኩ ቪድዮ ከም ትሪእዎ ዘለኹም ፀረ ነፈርቲ ገለ ሚሳይላት ወላ ገለ ዓብይ ወታደራዊ ዓቕሚ ከም ዝማረኸ እዩ ዝንገር ዘሎ ኣቢ ድማ ኣብዚ ጉዳይ እዚ መጠንቀቕታታት ናቱ እቲ ናይ ምክር ቤት ዝግበር ዝነበረ መጠንቀቕታ ኣቐድም ኣቢለ ዝሃብኩኹም ብፅሑፋትን ብካልእን ዝሃብናዮ ካብኡ ዝተበገሰ እዩ ናይ ዓቕሊ ፅበት ጉዳይ ስለ ዝኾነ እዩ ዝዛረብ ዘሎ ኣብይ ኣሕመድ ዓቕምናቱ ኣብ ክልል ኣምሓራ ዝገብሮ ዝነበረ ወታደራዊ ኣካይዳ ውፅኢት ዘይኮነ ፍሽለት እዩ ዘምፅኣሉ ዘሎ እዚ ኣብዚኣ ሓውሲ ዎርኒንግ ገይሩ ዝሃባ ዘረባ ካብኡ ዝተበገሰት እያ ነይራ ኣማራጺ ኣብ ልዕሊ ዘይቕበሉ ዝበሎም ሓይልታት ሕጊ ናይ ምኽባር ወፍሪ ከም ዘካይድ ኣፍሊጦሎም ቤት ምክሪ ውድብ ብልጽግና ዝተናውሑ ኩናት ዝተኸለፎም ጸላእቲ ኢሉ ዝገለጾም ሓይልታት ዝተፈላለዩ ሜላታት ተጠቒሞም ኣብ ኢትዮጵያ ግጭት ከለዓሉ ይፍትኑ ከም ዘለዉ ከሲሶሎም እቲ ቤት ምክሪ ብሽም ናይቶም ጸላእቲ ኢሉ ዝጠቐሶም ሓይልታት ኣይጠቐሰን እንትኾነም ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ኢትዮጵያ ንዝንቀሳቐሱ ክረድቲ ሓይልታት እናደገፉ ሓድነት ህዝብን መንግስትን ንምብታን ህርዲግ ይብለሉ ክብል እዩ ኣትሪሩ ገሊፆም ብልጽግና ካብ 30 ክሳብ 2 ሓሰም 2017 ኣብ ዘካየደ ኣኼባ ኣብ ዝተፈላለዩ ርእሰ ጉዳያት ተሂቡ ምዝታዮም ትማሊ መግለፂ ኣውፅኦም ታሪኻዊ ጸላእቲ ኢሉ ዝፀውዖም ሓይልታት ነቶም ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ሃገር ዝንቀሳቐሱ ዕጡቓት ይመርሑ ከም ዘለዉ ከሲስዎም እቶም ታሪኻዊ ጸላእቲ ኢሉ ዝጠቐሶም ሓይልታት ባንዳታትን ኣኽረርቲ ሓይልታትን ተጠቒሞም ኩናት ከካይዱ ከም ዝደልዩ እውን ኣብ መግለፂ ኣመልኪቶም ኢትዮጵያ ኣብ ዓንኬል ኩናት ምሽማም ዝብል ስልቲ ከም ዝጥቀምሉ ዝገለጾም ሓይልታት ሓድነት ህዝብን ስልጣን መንግስትን ንምብታን ካልእ ሜላታት ይጥቀሙ ከም ዘለዉ ከይስዎም ኣብ ዝሓለፉ 2 ዓመታት እዞም ሓይልታት ምላዓልን ዲጂታል ሚድያን ከም ስትራቴጂ ተጠቒሞም ሓድነት ህዝብን መንግስትን ንምድኻም ከም ዝፀዓርውን ኣመልኪቶም ኣብ መወዳእታ ናይቲ 3 መዓልታት ዝጸንሐ ኣኼቡ መግለፂ ዝሃበ ውድብ ብልጽግና ኣብቲ ሃገር ዘሎ ግጭት ከብቅዕ ዘኽእል ሰላማዊ ኣማራጺታት እውን ክፍትን ከም ዝወሰነ ኣፍሊጦላ እቲ ካብ ዝሓለፉ ታሪቀን ጀምሮ የአማራ ፋኖ እንጂ የብልጽግና ወንበር አስጠባቂ አይደለም። የብልጽግና ወንበር አስጠባቂ አይደለም። ናይ ኣምሓራ ቃልሲ ናይ ፋኖ ቃልሲ ካብ ግዜ ናብ ግዜ እናሓየለ ይመጽእ ምህላው ጥራይ ዘይኮነ ኣብይ ኣሕመድ ክቋፀሮ ዘይክእል ኩነታት ምዃኑ ብሩህ ኮይኑ ላብዚ ደረጃ እዚ ማለት እዩ ስለዚ ኣቢ ካልእ ሽጣራን ካልእ መንገዲ እንዳይከናዱ ዘለዎ እምበር ኣብ ህዝቢ ኣምሓራ ከምኡ ድማ ኣብቲ መንእሰይ ኣምሓራ ቦታ የብሉን ወላ እውን ወታደራዊ ዓቕሚ ከምፅኦ ዝኽእል ለውጢ የለን ኣይ ቲንክ ገለገለ ሰብ ኣብይ ኣሕመድ ክገብሮ ዝኽእል ፍሉይ ነገር እውን ዝረአ ነገር የለን ኣብዚ እዋን እዚ مالسي نوح وان وتحضروا مدلاوات غيرو سراويت سلطينو حجزات تواهبو كل ذي كالو غيرو حجت مومنتم زبلوو ني فانو يزلو فانو
ካብ ዜሮ ተበግስ ወይ ካብ ሓደ ትሑት ደረጃ ናብ ዝለዓለ ደረጃ መጽእ ኣሎ ሞራሎም ንላዕሊ ይመጽእ ኣሎ ደገፍ ናይ ህዝቢ ይረኽብለው ዓወታት ኣብ ልዕሊ ሰራዊት ናይ ኣቦ ክገብሩ ተጀሚሮም ድማ ተቐባልነት ይረኽብለው እዚ ኻንታይ ገብሮም ኣለው ኣብ ውሽጢ ህዝቦም ተቐባልነቶም ህዝቢ ኣብኦም ከኣምን ይጀምር ኣሎ ማለት እዩ ዋላ ደይፈትዎም ዝነበረ ከቕበሎም ክጅምር እዩ እቲ ውፅኢት ድማ ኣብይ ኣሕመድ ኣብ ህዝቢ ዘለዎ ደገፍ ኣብ ሰራዊት ዘለዎ ደገፍ ኣብቲ ኩነታት ዘለዎ ደገፍ እናንቆልቆለ ይኸይድ ከም ዘሎ እዩ ዝነግረካ ውፅኢት ናቱ ድማ ናይ ዓቕሊ ፅበት ኣካይዳ ግድን እዩ ክረአ ምናልባት ካብኡ ዝተበገሰ ይመስለኒ ናብ ትግራይ ገፁ ዘዝዩ ዝገብሮ ዘሎ ማስምዑ እዚ ማይ አዳሞ የሚባል ቦታ ነው ዛሬ አመሻሽ ላይ ጥቃት የፈጸመው የነጻድቃን ልጆች ማይ አዳሞ ልዩ ቦታ ላይ ያዘቦ ወረዳ ነው ወደ ትግራይ ከሐራ መሬት ነን የሚሉት እነሱ ነጻ ግዛት ነው የሚሉት ከአፋር ተነስተው አካባቢው ድንበር አካባቢ ስለሆነ አፋር ተቀምጠው የሰነበቱ ወደ እዛ ግቡ ተብለው ስለታዘዙ ከሐምሌ 29 ወደ እዛ ግቡ ተብለው እንታይና ንሪኢ ዘለና ኣብዚ እቲ ናይ ሓራ መሬት ደውገለዶ ተባሂሉ ካብ ትግራይ ተበጊሱ ኣብ ብጌታቸው ረዳን ጻድቃንን ከምኡ ድማ ወድን ጥሩዶ ላገሎ ዝብልዎም ጀነራላት ዝመርሕዎ ዝነበሩ ሰራዊት ኣብ ልዕሊ እቲ ሰራዊት ናይ ትግራይ ስጉምቲ ከም ዝወሰደን ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ድማ ምፍጣጥ ተፈጢሩ ከም ዘሎን እዚ እቲ ራያ ዝበሃል ገለ ክፋል ራያ ቤት ኣምሓራ ዝብልዎ ኣለዎ እቶም ኣምሓራ ኣብኡ እቲ ምስ ናይ ብልፅግና ወይ እውን ናይ ፌደራል ሰራዊት ኩናት ዝካየድ ዘሎ ብተመሳሳሊ ድማ እዚ ናይ በዓል ጌታቸው ሰራዊት ድማ ኣብ ልዕሊ እቲ ናይ ትግራይ ሰራዊት መጥቃዕቲ ፈፂሙ ከም ዘሎን ዓብይ መጠንቀቕታ ካብ መቐለ ካብቲ ግዝያዊ ምምሕዳር ተዋሂቡ ከም ዘሎ እዩ ዝንገር ዘሎ ኣብዚ እውን ሓድሽ መግለፂ ሰሚዐ ነይረ ስሊና ክብል ቢሮ ሰላም ሪሱ ጉምቴ ክንወስድና ክብል ቢሮ ሰላምን ጸጥታን ትግራይ አጠንቂቆላም ወገን ክላ ዓፋር ዝንቀሳቀሱ ሓይልታት ሓራ መሬት ተኩይሶምና ሓደ ብጻይና ድማ ተሰዊና ክብሉን ገሊጾሎም ብኻሊ ገጽ ድማ መልእኽቲ ጀነራል ጻድቃን ገብረትንሳኤውን እቲ ቢሮ መልሲ ይህብዎሎም ቢሮ ሰላም ጸጥታን ግዝያዊ ምምሕዳር ትግራይ ኣማሲዩ ኣብ ዘርግሑ መግለጺ ቅድሚ ሰሙን ንቴሌቪዥን ቲቢኤስ ኣብ ዝሃቦ ቃለ ምሕትት ጀነራል ጻድቃን ሰራዊት ትግራይ መሳርሒ ሓደ ጉጅለ ካብ ዝኸውን ናብቶም ኣይን ግዛኣን ዝበሉም ኣብ ሓራ መሬት ዝንቀሳቀሱ ዘለዉ ሓይልታት ሰላም ትግራይ ክሕወስ ጻውዒ ተቀሪብዮም ተወሳኺ ጀነራል ጻድቃን ኣብ ትግራይ እቲ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ዝምራሕ ጉጅለ ህወሓትን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዘብጽሖም ዘሎ ግፍዕታት ንዝሓሰተ ሕብረተሰቡን ብሓይሊ ንምግዛእ ዝገብርዎ ዘሎ ምንቅስቃስ ህዝቢ ዞባ ደቡብ ትግራይን ደቡብ ምብራቕን ዝጀመርዎ ናይ ተቃውሞ ምንቅስቃስ ኩሉ ህዝቢ ዞባታት ትግራይ ክሕወሰን አንጻርቲ ካብ ኮርን ላዕሊም ዝሓለፈ ውሳነ ክዕምፅን ዕላዊ ጻውዒት ኣቕሪቡ እዮም በዚ ድማ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ኣማሲዩ ብቢሮ ጸጥታ ኣብ ዝረግሕ መግለጺ ነቲ ጻውዒት ጀነራል ጻድቃን ብቐጥታ ዝተኣሳሰር እቲ ጻውዒት ንጎተቶም ክሕጉስን መቐጸልታ ጥልመቶም እዩ ክብል ይነጽግዎ ዘሎም ኣብዚ ዝሕለፍናዮ ሰሙን ይብል መግለጺ ካብቶም መራሕቲ ጉጅለ ወደገብ ዝበሎም ንበዓል ኣቶ ጌታቸው ረዳን ከምኡን ጀነራል ጻድቃን ዝርከቦም ነበር መራሕቲ ግዝያዊ ምምሕዳር ገሊኦም ነጽንዑ ዳባ ሓይልታት ጸጥታ ትግራይ መንሴና ንምድኻም ኢሉውን ምብታን ዓሊሙ ካብ መወልቶም ዝተዋሃቦም ኣጀንዳ ተሓንጊጦም ሓይልታት መኸተ ትግራይ የዳኽመልናን ይብትነናን እዩ ዝበልዎም ዝተፈላለዩ ሽርሕታት እንዳመዘዙ ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያታት ወፂኦም ዓሰስ ክብሉ ቀንዮም ኣለዉ ዝበለት መግለጺ እንተኾነ እዚ ናይ ጥልመት ኣጀንዳ እዚ ሕዚ ዝጀመርዎ ዘይኮነስ ኩሉ ህዝቢ ትግራይ ከም ዝፈልጦ ብሽም ግዝያዊ ምምሕዳር ትግራይ ዝረኸቦም ዝለዓለ ጫፍ ስልጣን ሒዞም ትግራይ የመሓድሩ ኣብዚ ነው ይስራሕሉ እዚኦም ምሩጻት ናብ 21 ክፍለ ዘመን ከዳዓት ከምዚልካ ብህልኽ ሞነት ትግራይ ሞነት ጆኖሳይድ ተፈጸመሉ ሞንሶን ማእከል ናይቲ መኸተ ዝነበሩ ሰውድኹም ዲሉ ይገላበጥ እዩ ትዕጻፍ ክህሉ ይኽእል እዩ ዝግንወይን እዩ ኩሉ ታሪክካ ጉሕፍ ኣቢልካ ደርቢኻ ሓድሽ ሰብ ክትከውን ትሕት ሰብ እውን እዮም እዚኦም ስለዚ ካብኡ ዘሎ በለካ ላዕካ ቀጻልነት እዩ ግን ይሕዝነካ ማለት እዩ ተዘይኸዱ ንመርጽ ነርና ይኹን ኣሊልና ኮይና ማዓት ግዜ ትፊእና አንተ ዘለስኮ ገሊው ውሽጣው አልሲ አዝሓሒልካ እውን ሓቢና ደረኹን ንኸድ ተባሂሉ መጨረሻ ዘይኾን ነገር ኢና ለፊዕና ዘይኾን ነገር ይውን እዩ ኩሉ ግዜ ጠፊኡ ከሲርና ማለት ከይዶም ከዓ ዝገደደ መረብ እዚኣ ትፍለጥ ነይራ ብልጽግና ናተላኣኹ ይሰርሕዎም ነበሩ ተንገለ ዝገብርዎ ነበሩ ኣብ ኣኸይ ደግሞ ነሉ ለዛነት ዝበሃላ ዘሎ ሓድሽ ተይኮነ ኣብዚኣ ዝጀመሩን እዮም ሰራዊት እቶ ኣብዚኣ ነይራ ደንጉ ኻያም ዝሎ ዘሎ ሕዚ ግን ቀልጥፍ ኪድ እቶ
تايل كل تعكس يمزلو ذلو ጨርሶም ትግራይ በመጥፋእ ስልጣን ዝምነዩ ነው ዓለም ከሓልፈሎም ዝሓሱ ሰባት ምዃኖም ኢና ንሪኢ ዘለና ካብ ተለዓል ኣብዚኣ ትግበር ነይራ ሰነት መንእሰይ ተለዓል ጣብያታት ናይ ትግራይ የትግራዋይ እዚያታ ጌታቸው ዶክተር ደብረጽዮን ዘረባ ዘሎ ቃል በቃላ እዚያ እንሳቶም ከም ምርኩዝ ገይሮም ሒዞሞ ዘለው ዘተኣማምን ምርኩዝ ኣይኮነን ባዕሎም እውን ኣይተኣማመኑሉን ካልእ ይትረፍ ባዕሎም እውን ኣይተኣማመኑሉን ካልእ ይትረፍ ቶም ኮርን ካብ ኮርን ላዕልን ዝበሃሉ ከምቲ ናይ ቀደም ቶም መሸዒቱ ተቃዊሞም ዝወፁን ውዕሽ ገብረ ንወደን ጥሩ ንወዳባተ እንከበደ ንፀጋይ ማርክስ ጥራሕ ኣይኮኑ እቶም ኣሽዒቱ ትክክል መስልዎም ዝነበሩ ኮርን ካብ ኮርን ላዕልን እውን ህዚ ኣብኡ የለውን ተጋጊና ኢና ነርና ዝብሉ ብዙሓት እዮም ይፈልጥ ያነ تكون تحزلون كا كاب قدم مون يتقبلون تنجر قلتيفو بالسلام كودا اسل زلو زياتهم كوميلون كصنحيهم مديدنا اززهم منجرنا اززتهم قتلوا كلهم كلهم نقتلوا كخدي كل يوم الكام حساب يوهنتي اي خونن كمزي حدزي بزي منقد زي كودا يون تصعر زغبر زلو ناو كينات كاتنا بزي منقد زي كودا يتصعر زغبر زلو ስለዚህ ከም ትሪእዎ ዘለኹም እዚ ሰብ እዚ አንቂዱ ተበጊሱ ከም ዘሎን እቲ ደብረጽዮን ዝዛረቦ ዘሎ ድማ አባይታ ዘሎ ኩነታት ምዃኑ ኢና ንርኢ ዘለና እዚ ካብ ዜሮ ተበጊሱ እቲ ኩነታት ናቶም ናይ ትግራይ ኣበይ በፂሕ ከም ዘሎ ንምፍላጥ ጥራይ ተልዓል ሓድሽ ይኮነ ተልዓል መንሰይ ለውጥ ከተምፅኻ እናተባህለ ይስራሕ የሪት ናይ ውድብ ኣብዚ ታሎ ተጀሚሪ እዚ ክፈርስ ክብተን ስለዚ ሓይሊ እዚ حوات كتف مسرايت كبتن مسبل سجنا تأساسيرو ليه تكاثرين يسرح ذا الحيلي مالتنا كن قالوا سيد لنا هالي هنا كابزن نصب نجروا هيل قال سي أنا نفتحون غير دلاي سلامي عندي ذل نير سلامي نندلي قالت كناتي نيري قالت كناتي مدليل حزم ما فتي توثيق أجد زي بتحرك خون كله እቲ ዓቢ ዝፍትኖ ዘሎ ግን እዚ ከዛው የኤርትራው ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ በቅርቡ ለሀገራቸው ብሔራዊ ቴሌቪዥን ጣቢያ በሰጡት ቃለ ምልልስ ላይ ኢትዮጵያ ዕለት በዕለት በጦርነት እየፈራረሰች መሆኑን እንዲሁም የጦር መሳሪያ እየገዛች እንደሆነ ተናግረው ነበር። ለዚህ የኢሳያስ አፈወርቂ ንግግር የብልጽግና ምክር ቤት መልስ ሰጥቷል። የተራዘመ ጦርነት የተጨናገፈባቸው ጠላቶች ሲል የገለጻቸው የተለያዩ ስልቶችን በመጠቀም ኢትዮጵያ ውስጥ ግጭትን ለመቀስቀስ እየሞከሩ ነው ሲል ከሷል። በእርግጥ የኤርትራ መንግስት የኢትዮጵያ መንግስት ከፍተኛ የሆነ የጦር መሳሪያ ግዢ እያደረገ ነው ቢልም ባለፉት ጥቂት ዓመታት የኤርትራ መንግስት ከድሮኖች እስከ ከባድ መሳሪያዎች ግዢ ፈጽሟል። በዚህ ሳያበ እንታይ ዝብሉ ዘሎ ዝያዳ እቲ አብይ አሕመድ ጭንቀት ፈጢሩሉ ዘሎ ኤርትራ ትደፍኦ ዘላ ሓይሊ ዝብል እምነት ስለ ዘለዎ እዩ። እዚ ከዓ ዋላ እኳ ፕሬዚደንት ኢሳያስ ንሕና ኩናት ኣይንደልን ኢና እስኻትኩም እውን ዓሪፍኩም ተቐመጡ ዓዲ ዋዕሉ እንተበሎም ኢትዮጵያ ዝኣቱ ዘሎ ኩምራ ሓፃዊንን ምግዛእ ሸበድበድ ናይ ኣፅዋርን ካብ ዓይኒ ህዝቢ ዝተኸወለ ይኮነን ስለ ዝበለ እንታይ ዝብሉ ዘሎ እቲ ናይ አብይ ብልጽግና መልሲ ክህብ ከሎ ካብቲ መልሲ ዝሃቦ ኢትዮጵያ ኣብ ናይ ነዊሕ ኩናት ናይ ኣብ ትግራይ ንነዊሕ ክቕፅል ኩናት ዝብህግ ዝነበረ ኤርትራ እቲ ኩናት ብውዕል ፕሪቶሪያ ብምውዱ ኣዝዩ ከም ተቐየመ እዮም ዝብሉ ዘለዉ ናይ ብሓቂ ኻ ዘሕዝን ከምኡ እንተዝኸውን ነይሩ እንድሕሪ ብኩናት ናይ ትግራይ ምውዳእ ሓዚኑ ነይሩ እንተዝኾነ ኣብዚ እዋን እዚ ምስ ህወሓት ዕርቅን ሰላምን ገይሩ ፅምዶ ዝገብረሉ ምክንያት ኣይመሃለዎን። ምክንያት ምስኣንን ምጥፋሽ ናይ ናራቲቭን ከምዚ ዘርእየካ ኤርትራን ኢትዮጵያ ኤርትራን ትግራይን ኩነታትን ፈቲሖም دكتور دبرزين ولا ميديا ناتومي دزار بلزر كل تنجر كسمعكم يسمعوه التزربانة أبن كادرتاتهم كسعكندي فيل كم زجبره ሚካኤል ሎሚ ኣብ ዝሃቦ መግለፂ ሓቢሩ ሓረሳይና ካብ ዝሓለፈ ዓመት ብዝሐሸና መረበቱ ብምምላስ መሬቱ ሓሪሱ እዩ ዝበለ ደብረጽዮን ኣብ ዙርያ እዚ ኣዘራራቢ ኮይኑ ዘሎ ጽምዶ ዝበሃል ምንቅስቃስ ድሂብ እውን ቃል ሂቦ ኣሎ። ፌደራል ዝተሓሰሙ ዕርቀ ሰላም እዩ እቲ ሕዚ ዝግበር ዘሎ ናይ ህዝብን ህዝቢ ርክብ ዝበለ ተቦ እምበር መንግስቲ ፌደራል ኣሕዋት ህዝቢ ብዘራኸበ ርክብ ምኹራይ ልክዕ ኣይኮነን ኢሉ ኣብ ዘረብኡ ብወገን ኤርትራን ሰላም ዘሎ ምልዓል እውን ንኢድ ኣሎ። እዚ መግለፂ ክጽብጽቡ ፍቃድ ካብ ዝረኸቡ ትካላት ሚድያ ሓደ ካብ ዝኾነ ቢቢሲ ትግርኛ ዝተወከስናዮ እንሆ ኤርትራ ዝምልከት ተኣሳሰረ ማለት
كابزانا دبرت إن لا على جن حدا سبب زي شو يفلت كمان تفلت وصحفوا تبوظ خنا مجلس آياتات لا تدري عمسان كلتن آياتات لا تدري نتدرواي نتبوع البريتوريا تقبلوا وتفتر من حدار أركيهم زي كونس لشعبي أركيهم يموتوا زقربي لو منا شعبي أخيتكم يقولنا له لو متصدموا بهذا الله يقولنا له إذا تجلاوتش ذي بتعمز قربي لمن تايدا هم يقولوا له تتبعينه ያው አብግጭ ከነብር ሐሳብ ስለዝኖረም ትግራዋይ ድማ ይቄ ሲአኽለኒ بسلاماو منجدي مريتي كمتسيو أتين سمع زلنا زربا بكل منجدي أبي بروباغندا ناتو فيلي قبر كم زلنا نرجلنا صبغنا قرد ماسيو أما وداتا أبي أحمد بروباغندا ناتو exposed كون خلالو كتفش خلالو كلك خلالو مغنياتو حسوت سلزخونه نجر نمتصتاركا يتكملوا سلزلو next step تي بوليتيكا والسلالفة نصر خوينو الغاني رخا برهانة خازة تقرأي مسمن كتسلف حملة اللوانة تيرا مالتيو حزي أب تقرأي تفلالو يناي بوليتيكا سلفة لوية نتيرا موتيامي هزي وعلو نصراتيو بارتي سمرت بارتي انتايو تنبهراويان ودواتينا نولا بايتونا ساوتونا تنتايين عرنا انتاي حوحات انتاي زول نجر لهزو تقرأي للي كان تقرأي لا نتصر متيالو زي حدا بروغرسيف سلازي او زي سمارت لهونه ناي بوليتيكا إليت ወይ ከዓ መሪሕነት ናይ ትግራይ መዋጽኦ ጥራሕ ዘይኮነስ እቱ ዝመርሖ ውድቡን ከመይ ገይሩ ናብ ዝሐሸ ፖለቲካል ምዕራፍ ክሰጋገር ይኽእል ዝብል ኣንፈት ይወሎ ማለት ናይ ምስመን ያ ክትስለፍ ዝብል ሓዚ ክንዘራረብ ንኽእል ሕወሓት ሰልፉ ኣበይ እዩ ሕወሓት ገዛ ውድብ ስለ ዝኾነ ብህዝቢ ትግራይ ከዓ መጠነ ሰፊሕ ዝኾነ ሶሻል ካፒታል ስለዘሎ ማሕበራዊ መሰረት ስለዘሎ ሕወሓት እንታይ ክገብር ከም ዘሎ ነፂሩ ኣሎ ሶንታይ ምስመን ይክስለፍ ሕወሓት ዝብል ሓደ ኩነታት ይፈጠር ኩናት ተኮይኑ ውግእ ተኮይኑ ኩነታት ይፈጠር ካልኣይ ግን ህዝቢ ትግራይ እንታይ ይጠለቡ እንታይ ይጠልብ ኣሎ ሕዚ ዓዲ ምዃን ድዩ ዝጠልብ ዘሎ ኢትዮጵያዊ ምዃን ድዩ ዝጠልብ ዘሎ ዝብል ነገር ንሕወሓት ግልጽ ኮይኑ ፈጢጡ ወፂ ኣሎ ሕወሓት እንታይ ክገብር ዝብል ክንሪኤና ማለት እዩ ብኡ ክምለስ ልኽእል ግን ቶም ፖለቲካዊ ድባት ልበልካዮም እኮ ሃገረ ትግራይ ልብል ቅዋሚ ኢለለዎም ሃገረ ትግራይ ክትጋሃድ ነዋ እዮም ልብሉ ኮይኑ ግን ብርሃነስ ኻያው ናብ ብልጽግና የማነ ኢድዮም ስለልበልካን እየና ኣብዘና ፈላላይ ቅዋም ሃምለለዎም ዳየር እዩ እዚ ብኣፍጨለ ብተግባር ዘየለ ነገር እዩ ሕዚ ብሓፈሻ ኣብ ትግራይ ዘሎ كمزي برهانة زارب زلوا ويون كله قداي ناي تجراي نابي قط يخون زبل عرستي عند دزرب نيراب تجراي نسوا قداس مخونه تزحزن كفال قن نزيتات نسمى سلازل بك أنا إرترا سلازي بك أنا إرترا قداي نايموت ناحيتني عناك كل جديد بك تجراي أنا حراي كواي فلت يولو إرترا 3 عامت كيف حري ولا لك حدث تجراي فيلمتها أنا يا حر ذيل أنا يردن منهم كردن ذي النجار ماتي هذا عينت بهالي ناي بهال متأثرنا هلو ما سنقول بنا مستبحرها يفعلت إلا له أو تفطير تلف واي فيلم تاي تقراي بزع ويل قربت لي كل جزء شلل تبلناكم كاخيت بلاشو بزحات كمان لسلوم سلاز بالكم نمبر قطر سي بهالو من وانقوا من سعودية يوم كل نجار ناي قطر ناي سعودية يوم إمارات ونكميو بحرين ونكميو كويت ونكميو هيمانوتهم حدا وانقوا حدا بهالهم دم تمساسليو انت خوينا حدا هجر زي يكون ندحر الكهنه زمعن جلو نلس يبلون مغنيات نوعو حدا عينت كدان زقبر حدا عينت قانقوا دزارب حجر دخوني دمسلو كم دما بقمطالو انجليش دزارب حجرات كندي يالوا سلامتاي حدا هجر زي يكون ندحر الكايو ملس يبلون مغنيات تالوجيك ناتو كابتانيش تي تግራይ ወጻይ حسب زخلا يكونن جغرافنا عالم بوليتيكا عالم زين بنير انت زخون از حتوزي اب حمزه كندزيوم سبات اكيبو معوي متزاربون محفرو نيرو قطر حاده تقراي كما يكون تاتو وريدا لا قرب سترسوم سرعدن مخالو تقراي تانيش تقراي ون كم كل تقصل داي تقصلن كم حدا هاجر كوينم يقصلوا داي يقصلون افتنا يم زلو انت سلامتاي تنا يرترا ايكويشن ابرسوم كما تزغل
يقرمني إذا حد نقدر يزبر هالكات حلم عباي تقرأ يزبل أبتم كادرتاتنا أبتم بوليتيكاوي الليتنا هو حتى رايد يكونه أبتم مهورية زبهال بملو حسبة أمره كم استخيدلون أتهم لومي نزينا حلم عباي تقرأ يزبهال عشيش زبل ودما كابت حسبة أمره وتيوم أبكون pragmatism أب logic أب rational reasoning سلك عملوا تجمروا زي كون نجر كتقبل يتخليها زياتهم جن أتكلل أب كم يدرجة ودي يقوله أنت عينت بدهوتات يصبيله أنت عينت سجامي يصبيله أتقول أب تكلل زجات أما سجام ك من جنايت سجام تاينيرو هو حتى عينت جيجاس لازفت سمي بمولو تزوبا أنت أرك سلف كيلو هابكم كنوحي يقولون يوم مغنياتو لك كم سوفت وير أبقى البروجرام كبر كله جيجا بلشت تنيرو بدحريت كنت ويون جزا أب مسرتنا تون دحرب بلاشي خايو كنا من تاي بويا لخي خايو كنا من تاي لتش بلد زبل غير كالو شجري كيدني so these people are أبرسهم استبلاشوا بروجرام هلو نزل بروجرام زي نموزع حجزوهم يقبع يقداس تكون النت نريزلنا it's a very very sad tragic كمان كتبوا تخليها زحزني but anyway نعطاتهم كان بزعق زي خلنا تفاين خلينا انت نعطاتهم إيرتران تايا إيرتراونت انتايو إيرترا تبع الهجر له فتيقات اللي تقبل له فتيقات اللي إيرترا تبع الهجر له أبت هجر زنبرو دما إيرتراويان يبحلو إيرتراو من النت لهم إيرتراو تحسس بالهم كم هجرن كم كال كم ما نم هجر زحسبو يعني كل دما كاب كالو هجرات فلي زبل نوح تاريخ يزلو تا إيرترا تبع له كتلو كله تزبع وزلو ما نم كي حجزو يدو نجرون حويسو يعني كالو تعيرو الجدان كالت أجمع تعيرو دوت زلّي سلزي بعل نسقة ناي USAID فينون سرناين نابلع كعبيخة ننبزع بأير ترانا ختزارب مورالية بالكان ترى يكون سبك عتوني بالكان مهنياتو تهزلات كابك عت تجري زلايا كابك تحلف هاي تغنيا مهنياتو بك عت سلزي بالكان هاكو كبرت كيلو تيغا بك عند زلوا كاكو 4 كيلو نات كاينير إسان شو عتن عمت حيس كاينير so again حجون نزوز قبرو زلوا delusion مهوتات هتهلا حرقة كوزدم يخلي بزي أنت ودانا بق مثلا مسؤول مالك بابيلنا خنزارة بمدلنا دما تنقل لك باير بيوير يبلو نتجزاي زي شاتاي تلاقي هناك لكايل كم جزاي جن تتنقل أكا مزين كاري أكا يعني شكا إزفل بعرفي بسئل زري وقاساي تمن إذا أنا بكراي دلي أبتي بايتانا إثيوبيا لا توالي تابايتا أديس أبايا سبب أبزيت أكيد زلوا نتوم بايتا ورودو زبلوم زلوكا وان أفعلني بلانكا قدفتو بقدميت كنا دسمعنا يو معنا بأكل كنريو بقيناينا انتاهم زقوم تقول دايو أمسكنا حتى تلاقينا سلازي أبزي إثيوبيا بايتا تبهلينا نزيا تشرح كزراعيو وي بايتا ورودو وي أفكم حازو زبهل أنا كا زي قبر بادوراي نزازر بازيا مستزاربه زو قبرو زلو كالارستي كنخسويم زو زلو نتوم زنخسو زلو بعد فراش دما عكوتي لوتي يلو مالو خيلوم حدش مالتيو زغانتايو حق مزراب حتى سلو زخونه اب حسود استمركوسه اب دراما استمركوسه بوليتيكا سلو زلو كم جنرو يزلنا حق انت تزاريكا بل كبلو يعلو good luck ترى كبلو زغل it's not gonna be easy for him هانت فيديو لن كان بزح شيرز قبركم ليس كان نسمع the most interesting country in East Africa. It is small. As a matter of fact, it's one of the smallest countries in the region, but also it is one of the most powerful. This is Eritrea, the country of the Red Sea. It's the only country in Africa with no official language. Why? Because they have 9 ethnic groups, each with their own culture and languages, and they respect them all and see them as equal. So they decided that anyone can speak any understandable language, including مبزعتك زي نير تراخ قلت واخلوها على السوشيال ميديا كل زي بتحماق نقرات قلت وعندي يوم زمرتو نابي يوم زقوايو هذا كابتن فليز بلز قالت أدما زمان سيزيو بزعق زي كسابير ترا ناي وتاي ناي بعدو قانقا كم اوفيشال لانجويج وتدت هيكونتن ولا ونا وشتا كابزلو قانقاتاتون انتخونه وقعوي اوفيشال لانجويج بلانا بإيرترا سلازي كله قانقاتات لما نما بكال هجرات مثل زلوان كبر زلوانيو إذا خا نفسه كف قانقا كم عبلن نبز درجة زبالة درجانك خيط مرج أنا يتزبي مثل نايتزبي تابكر ميزر أخوهم تيبة مرتاتا بروح قطرات زسرح دبلناون أكال نايتي فيلوزوفي مخانين عن رزلنا
ግን ከምዚ ዓይነት መልእኽትታት ድማ ሼር ምግባርን ናብ ብዙሕ ሰባት ከም ዝበፅሕ ክንገብር ክንክእል ኣለና ብርግፅ እቲ ኤርትራውያን በብዙሕ ጽቡቕ ክንግለጽ ንኽእል ኢና እስከ ንእሽተይ ንስማዓዮ part of their culture are known for being extremely hospitable. It's a country where everyone greets you with a smile. It's part of their culture. And unlike many countries, Christians and Muslims live here peacefully. No religious crisis, just unity. Now, people like to call it the North Korea of Africa, which I find very funny because it is very different. In Eritrea, unlike in North Korea, you are free to practice your preferred religion. You are also free to speak foreign languages and even go to school, things that are not possible in North Korea. The only little resemblance that I see is this. People from Eritrea cannot leave the country unless they get an exit visa, but at least they can travel, whereas in North Korea, you just have to be in the system. Then let me tell you, even ሓፈሻ እንታይ ዝብል ዘሎ ኤርትራ ብዙሕ ጽቡቕ ናታ ይገልጽ ሃርሞኒ ናይቲ ህዝቢ ሃይማኖት ክልተ ሃይማኖታት እውን እንትኾነ ማዕረ ዝነብሩላ ህዝቢ ህዝቢ ኤርትራ ድማ ዝደለየ ሃይማኖታቱ ኣኽቢሩ ተፋቒሩ ዝነብረላ ፍሕሽው ህዝቢ ተቐባል ጋሻ ምዃኑ ዝዛረብ ቀፂሉ ግን ሰሜን ኮርያ ዝብልዋ ክስክዋሓጠለ ካለ ምክንያቱ ሰሜን ኮርያ ዘተሓሕዝ እውን የብላን እናበለ ዝገልጽ ምክንያቱ ኣብ ሰሜን ኮርያ ሃይማኖትካ ፕራክቲስ ክትገብር ኣይትኽእልን ኢኻ ከምኡ እውን ካልእ ቋንቋታት ክትመሃርን ክትዛረብ ኣይትኽእልን ኢኻ እናበለ ዝገልጽ ግን ኤኒዌይ ካልኦት ኣፍሪካውያን ከምዚ ዓይነት ክገልጹ ከለዉ ናቶም ንሕና ዘይንፈትዎውን ክኣቱ ይኽእል ያቡ ከም ኖርማል ጌርኩም ወሰድዎ ሓንቲ ቪድዮ ድማ ካልይቲ ካብ ኤርትራ ዝወፀት ኣላ Welcome from Massawa in Eritrea. So I just did a 3.5 hours drive from Asmara to Massawa, which is right at the Red Sea. Just checked in at Hotel Dalag, the Grand Hotel Dalag at the Red Sea. Actually, just in front of me is a nice port. So let's just show you quickly my room. This is an old ኣብ ዳህላክ ሆቴል ያቲ ደላ ኣብ ምጽዋዕ ብዛዕባ እቲ ሆቴል The best thing in this hotel is this is super comfy. You know what? The best thing in this hotel is the aircon. Just up here, and guess what? A fan. So this room is nice and cool, which you really the air condition ናታ ናይ ተዓራት ጽቡቕ ምዃኑ ዝገልጽ ዘሎ ናይ ዳህላክ ሆቴል ኣብዚያ ድሕሪት ዝዛረባ ግን need here because it's about 35 degrees Celsius outside, but it's kind of hot, not much wind. So this is a blessing, guys. So back to my room. I've got a little TV here from the 1980s. As I said, this is an old Italian hotel. And we've got like a 1950s fridge, whatever. So yeah, it's all plugged in. So, تاعت فريجين تلفزيون ناي حمساتات فريج ناي شنشات ميتين تسعة شمنتن ناي شنشات ميتين ثمانياتات تلفزيون اللوام كم نابليز قال زلوا حنتنا عيكور بزحزنة ميت تلفزيون فريجين وكاكا كم كنتاتو كهوني خليو تصفان قبل بزغز لما مودرنايز كهونتي infrastructure نايت هوتيلاتون أنتم هوتيلات بفتش ما يحزلهم نه بتزلوا كنتاتن بتزرغبوت ألباتن يوم كخدو زغلوا العامون كخدو كم زي كله رديو دحري كندي توريست هاللوم ون أبزقن حنتي لبيت سبرتنا نقد نحكي كتبغت بوتا كجرمكم حماق ونا يكون عند زارب بزح جزء تبغ زخنة مجلسي يذهب كابتو هوتيل كزارب كله and نتي بوتاتات كجلس كله ونحماق يكونن سكبزيا نشترك اسمعكم. There is indeed. And toilet, sink, and a telephone. But there is no internet in this hotel, like many other places in Eritrea. So if you come to Eritrea, be prepared to go on a detox here. Social media detox doesn't hurt anyone, right? So that's it from my room here. It's actually quite spacious, as you can see. Look at this. It's pretty. بحماق يقلصوني تي روم انتاي كم زلو يزقلص انيو انترنت يبلون يبل اوف كورس تي مبزعت سبقن انترنت ديتوكس كاي يقلص مالت كاب انترنت وصيلكا بسلام كتنبر وين سلا تخلنا بلا يزقلص and then ابزي كزارب كله انا دي فلتا زنبركو غناي تنك بزحات كغلص واصنهم ابزياس انتاي بالمسلك And then the Red Sea right there. Not bad, huh? And then here, going down to the lobby. The owner is here, so he's. I don't know what those are. It looks like some. Wow.
زيا استي نزيا سويم بول نايز دهلاك نبحكي بتعمي بمعبول ستايل صراحة هوتيل كم زنبرتي وأنا سلدي فلتو باتس أتوم تفلتو يا معنا جن باتس فلتو ينيش تيجي نبزي تاد بس عقمي نبرنن أبت نورمال باتات ينيره كريو خلوا جن نزيا نبحكي I hope الزوجين جانا رقيبو أنت وحدة ستاندرد حل وقت كون دهلاك هوتيل أنت وحدة تي كم تعبير تراتي أسمرا بالاس تبغ زلو حنت هوتيل أبات أدم تبغ أنت تخون بحفشة أنس كم ناتي حلمك وقلة هوتيلات نابز بوتازي زمستودة هذا هوتيل أبز كبابز أنت زجبر وندسم بلنك كم ناتي تمنيت زسي نبحك مقدر نزخونا جزاوتي تسرح زلو سلزي هذا هوتيل أبز كباب أنت زخون نيرو مبزحتهم تم توريس صارت كبابيهم سلو دسلو أو أنت هون نجارات نغوت سون عبت الوام جبرات بالأمنة علني of course من قصناتو بلان ناتو مدبنس كم زلو يردايه حدش روكيت ساينس هيكون نزي جن زين جزاوت زينا باص زلوان بزح سب تسفا زبا زلوين تابس مرا زلو جزاوت زين تزوداسي كندي صباغ مفترا نيرن كندي اونتاوي حسابات اونتاوي صلواون ابتي ناي عدنا كنتات مفتره زبل امنت علنا انا تسفا نقبر مزناي طليان زغبر زلو مزحجي زلو ازاتنا اتو زلنا كنتات از تجميرو دارغا 90% توديو زلو جزاوتي توديو اب سرح نخوعل مغنياتو عب لوتينا تزبي كفطرو له كم زغل مرداتا هغرات تفا كن مغنياتنا مفكي انت حزبن بقوع سلازي كوني زي ابتي كنبقس كلنا تزاربنا له نيرو ولدتات كمي جرنا هنا نقولهم دا ولدتات نصبرقنا يتهاجر نسمم حزب خطور كلهات ولدتات بعلي فينوس نمنتي اتفيا نحرنا فينوس عند عباي كتما تحجون تدول سعدي بعالم درجاي أبقوا أنا خاب مبل 10-14 زمان تزحي الهجري هذه أوروبا كان زحجي أمريكا بحر حيالي بهذول أبقوا أنت بأوروبا تزحي الحيد فينوس أبي تفيز الحرينا تثبت في بقع سرد يكون تفيو صوتا فوتو سحق فوتو مستفوتو بالع فوتو سعسعيد فوتو كل عينات مودة زرق ولا دسل زخونة دي نتهاجر كات تفيو نايتهم قدامو التاريخ خاطر اندر نايتي تحريت مسا فينوس الاجتعاد دخينا أكان عدفلها مشا مزا فيديو زيا نتيز سعسع فيسيبالات تعاكي بتودي بنزي سعسع كم حماقص بقيرهم شارك قبروانا زا فيديو سمعياقن I don't think so تيز بيرترا أبدأ تعاكي بوزولو نسعة سعيد ترا ديكونه أكال نايتيز قبرو زولو تبقسو نتصبو نقرز بقسو زولو نتصبو نخيز بقسو زولو المورالو نمحيال بعمبر أب سخرانن دانكران نكوعل سلازم الدبا يكونن I think نخومي لو من يمكن I don't think تملختنا جنرال سبحات فريم نخومو كم زي كونه أبزي وانزي نتزلو منفسنا يرتاوين نمهساس زتكموليو نايلو معرس تابزو خودي أفكال سراح حساب نراخب لايك مكبار شير مكبار ريتوغ من حسابكم بهناس من قد قرفنا بالكم مزيا خصنا بتكم